إخواتي وإخوتني
مس الخير عليكم، دائما سعيد جدا وجد سعيد عندما ألتقي معكم يا جزائريين يا تونسيين مغربيين وكل دا وكل دا، حتى فيه مصريين وفيه ليبيا وليبي كذلك. يخرب بيتكم وبيت بيتكم. جميل، شي جميل. نبتدئ دائما بالجمال، إن الله يحب الجمال. ما شاء الله ما شاء الله على الجنب في ناس اوكي رياكسيون. برد، البرد شديد، البرد لعين، تخرج من الدار لعين، كره هاوي، تحس بالكره ان الطبيعة تكرهك الوقت، ولكن ليس في فلوتون. الشتاء، الصيف، الشتاء، الصيف، وزوج آخرين، لوطون و البرانتون، برانتون، الربيع، فصل الربيع، تنساو نتوما تنساو، والآخر هذاك، رانا في هذاك، راكو على بالكم وشنو، الشتاء، الصيف، الربيع، كاتر ايام هذاك اللي على بالكم به، هاللي خلاف ما تقولوش باسكو هذاك نورمالمون رانا في هذاك. مي عندنا تمبيراتور تاع الشتاء راه فيه غلط، خلل تقني من طرف الجبار. انا عندي فاكس معاه، ما انا ليا ديريكت واحد ما دخلو، انا نضل نهضر معاه ويهضر معايا يجاوبني، انا يجاوبني باغ اكزومبل على لا ميتيو. كيفاش قلت له شنو هذا الكره، قال لي هكذا واستبلع، ما عندك ما تواسي استبلاع. قال قلت له ما استبلعش، واش كاين فوالا. كاين واحد واش قلت لكم لا فيديو ديال الكوموندون عز الدين، وين يتهم، تهم يعني طرطاق، جنرال طرطاق بقتل سان جوندر. الصورة واضحة، الكلام واضح، وما كان حتى شيء، ما كانش رد فعل. علاش ما كانش رد فعل؟ انا نقولوا بلي هاد الوقت، في هاد الوقت هدايا الجزائر راهي رايحه للتحطيم، يعني سي بيرسون نو في ريان، راهم لي انستيتيسيون طيحوا، راهم اون اكوزاسيون اوسي غراف كيما هادي نورمالمون نيمبورت كيل جوج بو سون سيزير باسكو سي اون اكوزاسيون تري غراف. مي ما كانش رد فعل، علاش؟ باسكو اي لا ريزون، كوموندون عز الدين عنده الحق، والكلام اللي قالوا على تحكوت وعلى السلال وعلى على لافوكا قسنطيني، لافوكا قسنطيني واش قال لكم على اليوم، واش هذا فيديو ياك لو البارح هضرت لكم على قسنطيني، قلت لكم باللي التقعر هذاك رخيص ما يسواش، وراه دي هاوي لا تريتي دو فو، قال لك هذا انكويرون، اي اون بلوس il a donné des chèques, c'est lui qui a donné les chèques sans provision, alors que huwa un avocat est censé défendre son client, hada huwa li gar le client tao. Qsentini hada qui est en train de payer, il est en train de payer une histoire qui m'a hadi, ou normalement c'est le tollé général et le khawa. Normalement, gars, tout le monde se lève. C'est un crime commis par les représentants de l'État. C'est un crime commis par les représentants de l'État.
Rien ne se passe. Rien ne se passe. Ça, c'est pas important. Il s'agit d'un citoyen assassiné. Ce n'est pas important. L'important, c'est les deux clans. C'est les affaires. C'est les affaires. Voilà. Eh, oui, mais bon, malish. Sinon, on va passer à autre chose. Eh, malish, malish, pas grave. Oui, Saipem. Oui. اه وي حبيت تشيب حتى اعطي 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 له اعطي له انتهينا من لافير هذه ياك اعطي له اعطي تشيب له تشيب له اعطي 500000 500000 اعطي له 500000 دولار اعطي له 500000 دولار لارج لارج سي لارج هكذا كيف نفوت لابي فازي فازي ما حابش انتيغر انكوريتيب جيب لي الدوسي تاعو جيب لي الدوسي تاعو شوفوا شوفوا كاش منظمها ولا شوفوا كاش عفسها هكذا شوفوا خرجها خرجها في لي جورنو واسي واسي لي تريك في يوتيوب فيسبوك خرج خرج وما تنساش هذيك سبحنا الله ونعم الكاويل فيكم وزوقها بالله اكبر هكذا يا منه ويا يا كذا ويا كذا يا ويلكم يا ويحكم يا كذا يا كذا زوقها بيان سور علي سكايب مفتوح يا خوالي اللي حبي يتكلم هاوليك بور بارتيسيبي اون ديريكت سكايب بيناز دي زد وما تنساش باللي عندنا ناس اللي على الحقوق تاع الجزائري راهم مسجونين لانه تكلموا راهم مسجونين هاي علي كما كم مساء الخير مساء الخير جيلو واش راك صافا وانت صافا بيان راك في الدار جيسبر ما كاش الريح ها ولا راني في البحر يا جيلو راك في البحر راني في البحر جيسبر ما كاش شويه الريح راك في البحر خلي يجي الريح هي احنا البحر هي بصحتك واش تحب لي نقول لك بعث لك شويه سخانه جيلو كيفاش راح تبعتها ولا يعني درت شوفاج ها والله مليح الحال هنايا والبحر معمر بصحتكم بصحتكم معمر البحر والله غير معمر يا جيلو وقاع متبرجات اكثر من متبرجات صح صافا ديرك ما كاش لو وقول لي برك اسكو ماشي ما كاش لو ما كاش لو ما كاش لو با ما كاش لو بلاش هنا نروح بلاش ناتوريست خلا ضربوهم بلاش ناتوريست هادي راك فيها انا بلاش ناتوريست مي سي سي با اوبليجي ماشي اوبليجي داكور اوبشنال كيما يقولوا باسكو في ايطاليا انا رحت كنت راقد في الرمل مع وحده اسمها سيرينا زفارياتي والله غير نشفع على اسمها يا خوتي سيرينا تشفع بالسيف جيلو جوزنا اون نوي في سان ريمو في طاليان وكي نضنا الصباح نضنا فهمتنا الناس عليا لا واش كان هنا قطيت على الهندس بعد جا واحد قال لنا اتعراو قلت له انا لا نو سي هادي سي ليغال هادي ماشي زعما تخاف ولا ليغال وفيها لا سيكيريتي فيها كلش كبيره كبيره بلاش كبيره معروفه هنا واش اسمها؟ هالوفر هالوفر بيتش جاي غير ما غير وين نسكن ايبا مليح مليح الناس ناس تعوم كل واحد لاتي بروحه ما كاش واحد يجي يربط مليح طرت بيان كلش وجيت نعوم مي غاشي فيها يا جدك معمرة هذه معمرة فيها غاشي معمرة ما كاش لي ركان كاين دي فوا يخرجوا عندي بزاف ما شفتهمش بصح مليح مي صابا شابة صابا بالبلاج صافا فيها لي بارمي دائما دائما ينقيوها دائما فيها لا سيكوريتي فيها كلش هذيك اللي تشطح جيلو هذيك تاع قشقش هذيك ماشي تما شويه تحت شويه حوست على اسمه هناك واحد هذوك واسمو لي غارد هذوك اللي
واسموك وحده بلا كولور تاع هذوك اللي ماشي لي شوم، كيفاش يقولوا لهم هذوك تاع وشنو ليسونسيال وشنو وين يعسوا لي غاردي هذوك شي يقولوا لهم وين هذوك لي غيريت ولا مش عارف شنو. ايه هذوك هما هذوك هما كل جهه بلا كولور تاعها هذوك اسمها كيش تاع لا كولور تاع قش قش جايه تحتها ايوه جايه تحتها شويه مليح حوس بالك مليح. بالك نشوفها وسي جامي شوف شكون يعرف ايه مثلا نحوسوا على قولها كي تجوزي تولي جور في اهدر واش حبيت. مازال نحوسوا على الصح ليسونسيال جيلو ولا غير صافا الحال شباب و واش نقول لك جيلو مليح والله الحال مليح كل بلاصه وكليما تاعها. انا بدابور على جال الكليما اللي راني هنا ماشي على حاجه واحده اخرى على الكليما والله غير عندك عندك الحقه والله غير فيها اللي نجي ثاني نشوف فيها مع رايا انا نو نو شيت واش بلاج اسمه ما لوفر لوفر بيتش. لي نيو ديسك اكثر من اللي لابسين نورمالمون نعلهم معروف الله معروف وخزهم نعلهم الله وخزهم. نو مي بصح كل واحد في راح للنار يا ولدي راح للنار ما تسبي لهمش اكسكيوز. هادو في النار في جهنم خالدون. هادو قاع عند بشير هادو هادو هذا قاع ماشي هذا حماده اش يقول لك ده ماشي تهديله هذا حماده اش يقول لك ده انا يمدي نش با او كونترير انا شو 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 ما فو انا شو ما فو تلبس ولا ما تلبس ما فو انا كي نروح للبحر نروح ليا ما نروحش نشوف الناس نروح ليا هذا ما نروح كان نتفسح نروح نعوم نروح نروح نقضي شغالاتي وش راح لي في الناس ولا صح جيلو هذيك واش حبيت نقول لك كل واحد لا تي بروحه كل واحد جاب اسمه واحد كل واحد جاب لاطونت تاعو بلاطون تاعو والناس عندهم لا ميوزيك راهم جابوا لا ميوزيك لي باف واحد يشرب واحد كل واحد الشمس هذا ما كان ما كانش لي زاريا بونسي جيلو ليسونسيال كي ما يكونوش لي زاريا بونسي كي تمنع حاجه كي تمنع حاجه للناس هذيك اللي يولي يحوسوا عليها اكثر ايه بصح كي واحد كي واحد على بالنا كاع كيفاش انت اللي كنت تهضر عليها هذيك سي لايف جايد لايف جارد تور هذوك هذيك هما اسمها كل جهه بلا كل تاعها كل لابيل بلا كل تاعها اسمها هذه هي جيل واحد كاش خبر عندكم على هذاك اللي قتل اليهود؟ صابوه جيلو على بالي صابوه هذاك انتيسيميست كريم انتيسيميست بصح واش يديرونجيني جيلو ما كذبش عليك ديغلانغي ديغلانغي دي سيربو يا رب ديغلانغي بصح تاني شويه بصح التلفزيون ولا كما يقولوا تاني شويه تلعب عندها الدور تاعها لا بصح هما كي كان واحد ميزولمون ولا يقولوا لك زعما تيروريست بصح واحد انتيسيميست واسمه هكذاك واسمه راب باورز ولا نورمالمون هكذا اسمه هكذا جاي اونجلي ما يقولوش تيروريست ما تسمع لو نو تيروريست بون انا ما جينينيش واحد كريمينال كريمينال سميه تيروريست ولا سميه كيما تحب ميزومو ولا ماشي ميزومو بصح بركي يعني شويه الدور تاعهم شويه يلعب دوكا واحد كي يقولوا هكذا الناس اوتوماتيك كي يقولوا واحد ميزومو يقولوا تيروريست كي يكون واحد ماشي ميزومو يقول لك زعما كريمينال ولا واحد اللي يقتل سي ان ديغلانغي دي سيرفو كي سوا ميزولمون ولا اوتر سيت مالاد بصح ويجي بصح هذه الايامات تجيلو غير تسمع غير الحوايج ماشي ملاح هاد النهارات واحد هنايا واحد هنايا كان يبعث واسمو كان يبعث دي كوري هكذا فيهم لي بومب يبعثهم لي واسمو تاع لي ليبرال هادو تاع لي ديموكرات بعث لاوباما بعث بزاف وطاير ديجا كانوا يروحوا منها من لا فلوريد هو هذا السيد هذا من لا فلوريد حكموه تاني وحده تقدم معايا رجلها هو اللي كان يبروسيسي في واسمو في هذوك لي باكاج لي كوريا هذوك حكموه واقيلا 48 تور باش تلقوهم واسمو من هذيك وين يخدم هذيك لا بوست اوفيس من يخدم ايه باش نوالد نهار تسمع غير حوايج ماشي ملاح بزاف ناس يقول لك ترامب لي هو يدير او دار شويه مشاكل بصح واحد مقرب فيه وخوه واحد مهبول واش نقول لك انا نشوف هذوك لي بوست دو كونترول هذوك سي فري لي كولر واش معناتها لي كولر هذو كل واحد كل لا ما بارك لي كولر بارك ما على باليش جاب لي بي دي كولر بارك كل لافيل كاين جون روز روج بلو فير
كل ما تدخل واسمه السيتي واحدة أخرى عندهم لاكولور تاعهم نورمالمون نورمالمون نورمالمون. ماشي واش تاع هذوك لي كولور تاع حوس بالعاني نشوف وين بعدك نشوفها وسي جابي لقيت باللي جايه لتحت شويه. ايسونسيال جيل نورمالمون واحد يعيش هذا ما كان هذا تاع ليسونسيال. انا ما نفهمش انا كيفاش واحد يقتل انا ما نفهمش هذه ما فهمهاش واحد كون سو سون دي مالاد يا دي مالاد المرض كاين كاين واش شك راح توسي المريض ديغنان كي دو سيرفو واش شك راح توسي له مريض اي مريض لازم له السبيطار. بصح ثاني كي تخمم في اسمه لي زاني 80 تاع زالت وقت تيروريزم قال لك جيبوا لهم دي كاشي باش يشربوا دي كاشي باش يولوا ما عندهمش كاع ميرسي كيما يقول لك ما عندهمش كاع الرحمه في قلوبهم ويقتلوا ويذبحوا دراري صغار. هذه صعيبه انا باش تدخل لي في الراس ما نكذبش عليك. جاب لي ربي واحد فيه الحقد دير له كاشي ولا بلا كاشي. يعني واحد انا جاب لي ربي واحد نورمال في عقله يشرب ولا بلو كاشي حاجه اللي ما يديرهاش انا جاب لي ربي نورمالمون. واش تحب واش حب لو موند بلوس رايح بلوس راح والله غير الواحد ولا نكذبش عليك عندي بزاف والله غير ما وليت ما نحبش ما يكون نشوف ما نقراش كاع لي نيوز ما اه وي تنجح حقك ديبريسيون والله تحكم لي ديبريسيون كي نشوف هكذا لا ما تشوف ريح تما في البحر ريح تما في البحر. انا والله غير ديسيديت يا جيلو انا ما نكذبش عليك انا جيت لهنا ماشي على جد دراهم جيت انا باش نعيش انا كوف اسمه جيت لهنا لاج دو 20 سيزون في الجزائر ما كان عندي والو ما كنت فرستري سكسيوال كنت فرستري كنت نحب نشرب ما كاش كنت انا جيت باش نعيش ما نكذبش عليك دوك راني 38 جيلو راني 38 واش ندير في حياتي دوك 38 ما بقى لك والو كبرت ما بقى لي والو جيلو كبرت يا راك شرفتي يا صاحبي با نتمنى برك نلحق لعمرك هذاك ما كان هالي معنا عبدو عبدو مش الغير مساء النور ومساء النور كاع اللي يسمعونا المستمعون صح عبدو واش راك صح كام واش راك صافا شويه بيا اني هكذا اذا جيت لي زيتازوني يعني نتلاقى بك وناصر نصر الدين ونديرو فيها قهوه بيان سور بيان سور قهوه اكثر من قهوه كاع ما يسمعوا فيك كابوتشينو ايه قلت شغل اسمك تاع لا شغل لابرونتي والله غير جبت يا عبدو جبت واحد لا ماشين تاع كابوتشينو تخرج واحد الكابوتشينو حاجه تخرج واحد القهوه فور والله جبتها برك ما كنتش كان نستنى زعما ريزولتا مليح تخرج واحد كابوتشينو كي قال لي سبيكتور كي تشوف الفيلم تاع سبيكتور طاهر لارجيري كي كان تو دوكا تقول سي با فري سي نورمال اي صح سبيكتور وحده لي باكونس تاع سبيكتور طاهر هذاك الفيلم وحده هذاك وحده صح سي فري هذاك سي فري على بالك هكذاك كانت الجزائر كانوا يجوا واسمه يجوا للتوريست انا ما شفتش مليح لي زاني كاتربا زيت كاتربا هكذا كنت بالك 5 سنين ولا والله غير ساكن في الدشرة والله غير نشفى يجوا هكذا لي توريست كانوا هكذا لي توريست في الدشرة نورمال اللي يقول لك زعما اجي ما فيهاش واش يشوفوا ولا بصح هذاك الوقت ماشي دوك ما على باليش بصح كانوا يشوفوا لي توريست ما تسحقش بزاف باش دير توريست والله ما تسحق بزاف كاستومر سيرفيس هذا ما كان سيرفيس كليون تاع هذا ما كان يكون عندك ناس تقادر ودير حاجه صغيره دير شوف كام سرتو حاجة سرتو الصحراء هلك بلي الصحراء ما تسحقش دي هدوك لي جران اوتيل هدوك الكبار هما يك الجوري عنده هدوك لي زوتيل الكبار عنده باريكزوب عنده وش كاين احنا عندنا في لونور دونك هو يحب حاجة ديفيرون يحب الرمى اللي يحب الصحراء يحب هديك لا شالور يحب هديك القعدة وزيد هدوك اوتيل ما شد ديرو هذوك لي غران اوتيل خاطر هو شبعهم هذيك واش حبيت نقول لك هذيك واش حبيت نقول لك يا عبدو لازم سيرفيس ليسونسيال سيرفيس يكون مليح
ماشي لازم يكون عندك مينيموم بيان سور، ما ديرلوش انت يا واسمو الفي هذوك لي في سي وات تاعنا تاع واسمو، ندير له حاجه نقيه هذا ما كان، ندير له سيرفيس مليح هذا ما كان، حاجه نقيه ومنظمه. عبا كاين واش نقولهم انا، واش دائما نقولهم ونقول هكذا دي زامي تاعي وكاع، وشغل بدا شغل هكذا يفكروا لهم بعد يبداو يضحكوا، والله انا تاعك هكذا شغل نبدا نفكر لهم نبدا نضحك. شوف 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 دي فوات انا واش نقول، كنت ما عندناش وقلتها بليزيور فوا عند جيلو، ما شغل با اكزومبل ما نجيبوش ما نختاروش حنا دي ماشين كيما وشاو في لي زيتازوني ولا في الجابون ولا لا كوري ولا ما نش عارف انايا، ما نديك اوكي معليش يا سيدي هادي نقولوا ما نش فالحين فيها ماش نختارو، بصح حتى في ما نش عارف انايا في المعانده في صوالح الشابين في النظام في العقلانيه في الاخلاق فمانيش عارف انايا فنديرو دين شباب موديل شباب لينا يعني واحد لي تريك ماشي صعيبه صعيبه بزاف بزاف هكداك وماشي فالحين فيها. بار اكزومبل النظافه ما نقدروش نديرو دي بوبال، ما نقدروش نرمو لي بوبال في بلاصتهم، ما نقدروش نروحو لي ستاد نكونو عاقلين، واذا حبينا مانيش عارف انايا اذا ويكون في ستاد يكون الهول يكون هكذا ماشي العنف والدبزة، خاطش كاين عمبالو الدبزة والعنف هذيك هي الهولو كاع نو no. لا تالي كان عندنا بروبليم تاع واسمو توريزم، حنا كل توريزم يقول لك يجيبوا لنا الدعارة ما ماشي ميم يفودي لافيتي، حنايا ميم سي وقت قالها جيل ولا حنا ما نغزروا اللوطر شغل بعدائية ما نعرفوش اننا ناكسبتي ولي زيترونجي شغل ما عادش ديك لا بوليتيك بيناتنا ما عادش لا بوليتيز ايه صح. منين جات هذيك جات موسمو جات مدين يقول لك يجيبوا لنا الدعارة، بكري كانوا يجوا لي زيترونجي كانوا يروحوا للبحر بدو بياس ومام دي زالجيريان بدو بياس، ما تقدرش تقول هذا الجيريا وهذا واسمو ما كيف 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 براس كيف كيف ماشي براس كيف كيف سي كيف كيف ما ديرش مي با لا ديفيرونس حتى وين لحقنا لهذا وين واش لحقنا هذوك. ومن بعد كما قلت فاشلي في كلش يشدوا غير في الدين يقول لك احنا مسلمين، احنا ما قلت فشلوا في كلش. انت قلت البارح يا عبدو قلت البارح انت يا فوسمو فوقت التسعينات ما كانش الحجاب كيما راهو دركا سي فري. انا شفا كنت انا بومرداس، انا كنت اروح للبحر بومرداس جامي، انا في التسعينات فوق ستيروز هذاك الوقت اللي كنت انا اكتا ادوليسون وروح للابلاج ما نشوف ما جامي غير مع الاخر بالك واحد وحده ولا زوج يتعب بحجاب جامي اشتهت ما في وقت روز. شوف عباك احنا ما نشي كشغل موريطاني ولا نقولوا اليمن ولا السعوديه لاجيري ولات كيما هما. شوف شنو نعطيك من تروح لونيفرسيتي، لونيفرسيتي تدخل هكذا لونفيل عبالك تولي تقلب بس باش تلقى طفله ما ماشي دايره حجاب. بون انا ما نش كيما داك يقول لك جيلو ولا مانيش داكور مع جيلو كي يقولهم بوت حد جيبه ولا واحد يقولها حجاب نو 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 انا دي حجاب على راحتك، بصح ما تقوليش باللي 98% ولا 99% كاع يديروا حجاب. الجزائر ماشي اليمن، الجزائر ماشي السعوديه. نصحو بروبليم يا عبدو بروبليم ثاني، ماشي البنات هذوك مساكن فرصية المجتمع فرصيهم والديهم يفرصيهم كارما كاين سمعت خطراتين واحد هذا عن جيلو كاين ما جيلو هذا يديروا الحجاب باش يتزوجوا يديروا خاطش علاش هنا الشعب متخلف يشوف زعما اللي مش ديش حجاب شو الحاجة عيانة شو أصيبوا وي وي أكو تعرفوا البلاد دونك أنا حابك نعرف ميم دي فيها آتي ويديروا الحجاب دخل حتى واحد صاحبي قال لي ثاني كيعرف ديكريتيان ويديروا الحجاب. المجتمع تاعنا ما يرحم كيما ما نجيلو يهضر واحد الهضره شابه نقول له يقول لك عندهم حق عليك وي وي الشاب هذا ما فهمتش انه حق عليه يا خويا تلبس الشورت تلبس مانيش عارف انا واش تلبس ما على باش بها بورفيك ما مانيش عارف انا كي ما تكونش انايا انا عندي ما تكونش عريانه في اوندروا لي مانيش عارف انايا يعني اللي ما يسمحش باش تكون عريانه وي تكوني في بلاج عريانه في اوندروا اللي يقول لك لازم تكون عريانه وي بصح ما تعريش. انا خاطش انا ضد هذاك اللي يغطي روحه كومبلي وضد هذاك اللي يعري روحه كومبلي. اما بس وحده مش عارف تلبس حجاب ولا تلبس شورت ولا ما على باليش بصح البروبليم واحد يقول انت كيفاش راك
ضدهم يلبس حجاب. نو راه يليب بصح تانيك ما تقوليش 98% 90% كاع حجاب. او هادي ما تخش العقل هادية. لا هذيك اللي حبيت نقول لك من الخوف ماشي كونفيكسيون. واحد باباها فرصاها واحد خوها فرصاها، فيها الجهل فيها الخوف فيها فيها بزاف صوالح بزاف صوالح. ميم خطره هدرتها واحد الميليتونت الجيريان عايشه واقيلا في فرنسا، نسيت اسمها واقيلا اسمها حسيبه ولا نسيت اسمها. قالت لهم كيفاش هدرتها ايه قالت لهم كيفاش اكثر من 60% 60% هكذا البنات يديروا حجاب دوكا اكثر من 60% هنايا برطو ما عندهاش اكثر اكثر ايش بوست بابليستي. انا دخلت لي روماركيت روماركيت كاتاستروف بنات قاعدين شي هكذاك يا خويا تقول راك في السعوديه ولا في اليمن ولا رحت لواحد رحت واحد البلاصه رحت رحت البودوا بار اكزومبل والله غير هكذا تحطها في افغانستان نورمال كيف كيف ورحت لبليدة انا جو سي با وقلت انا بليدة نورمالمون ما بعدش انا عمومي من بليدة عندي عمومي من بليدة والبليدة واحد الوقت كانت لا كلاس واحد الوقت مي دوكا تروح لبليدة تبدلت كامل صح سي اون ديري با بليدة والله غير نو انا البارح جيلي وكان يقول البارح جيلي وكان يقول بديت الورود سي فري ماشي زعما غير اسم ولا سي فري تشوف هكذا الورد بارتو لي فيلا فيهم الورد وديار فيهم الورد مي دركا ماشي بليدة كاع. شوف ديري بصح ميم هادو كنقولوا لي فيلي نقولوا شو هادوك من البكري متفتحين ودي غران فيل يعني تلقى مش عارف انا كيما عندنا بوتشينغ وتخسروا كامل جبت النادح معليش ما نكوبي جيلو او سيك اون دينيير كيسيون لا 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 الاعدام الاعدام الفيديو اللي فات هذا جيلو دار هذاك اخو خراسو الطاني هذاك واش عاد سمو هذا مع بوراوي هذيك ميليتون هي هو قالها اني مع الاعدام هي قتلوني كونت الاعدام ما شاء الله. انت اسكو عبي في ليزيتازوني كاين الاعدام جو بونس فرنسا ما كاش جيلو نو اسكو كان هنا ماشي ماشي كاع مالك كان دي فيل كان دي زيطالي فيهم. انا واش نقول لك والله مانيش اكسبير في هاد الحوايج بصح علاش نقول لك بصح شوف واش حبيت نقول لك هذاك ابو جعفر السلطاني بصح كيفاش عندهم دائما عندهم كيفاش يريبوندي وقالها وتي وليدك دائما يروح دائما يروحوا واسمه جهه العاطفه. احنا هذه هي لي ميزيلمون دائما نتمشوا بالعاطفه ما تمشوش بالعقل كما يقول لك. هي كانت تقول له قالت له عاود تفرجت هذيك ليميسيون ما لحقتهاش كي دارها تجيلو مي تفرجتها بلاصه واحده اخرى. إيه قالت له انت دوكا جبد لي فواسمو جبد لي انا ما سي فيري هي واحد اللي مات واحد اللي مات سي نورمال تقول لك لازم يمسح كيكون قانون الدوله هي قانون ما كذب عليك يكون قانون يكون قانون على الجميع هذيك هي الدوله. بصح كيكون هكذا تحكم بالمشاعر بالعاطفه سوتو تحكم بالدين ماشي حاجة صرعت بكري ماشي صرعت ميبا ماشي صرعت صليب ولا صرعت ولا سير ما صرعت دي زيستوار هكذا كبار كما استهدر بيس كان اش بونس بلي الإعدام مليح مليح انا تبالي نو سي بو وعلاش يكون رادع بار اكزومبل اوكي الطريقه انا بصح ماشي قال حال الجيلو نو في حتى حاله ما عندك الحق تقتل سي با بوسي اوي نعطيك ميتال يا عبد نو سان ارانجرا با لي شوز سان ارانجرا با لي شوز دوكا سي لا كونداناسيون تو كوندانا مور من بعد سيرفيرا دو لوسون ولا تو فا بلو افوار سي بروبليم نقولو هيا نقولو يا سيدي مي هاد لا فيولونس اكستريم نو ريغلا با لي بروبليم سي با كوم سا سي ني با كوم سا ماشي هكذا تحب تحل المشاكل الحقوق العداله صح بار اكزومبل شوف واحد ام بيدوفيل يحكم داي بيدوفيل يدير معاهم يفورسيهم في لو سيكس ابخي واش يديرهم يقتلهم دوك هو تلقاه عنده 10 دراري فورساهم بلو سيكس ومن بعد قتلهم كاع عنده هكذا شغل سيريال كيلر معمرين هادو في الماركه انت هدايا
انا عندي هدايا لازم يا اما الاعدام يا اما ديلوك شغل شغل هذاك السجن هذاك تاع الحبس ما افي شغل حتى وين يموت ولازم وشنو ديلوك شغل ترافاي فورس يا اكسيتي او الماكله عيانه انا هذول يعني كيفاش تقول لي هذا قتل ام بيدوفيل ويزيد يقتلهم واش تقول لي هذا سي مونس كيف حبيت ما ديلوش الاعدام فوا ديلو لا انا راجل بالي هذه غير نساها هذه سيتوني ما مشي تخمام هذا الاعدام هذا ويساعد الحكم بصح ما قلت لك الحكم يعني الحكم كي يعدم راه يساعد صافا دير كو يقدر يتهمك نتايا شوف شحال من واحد كونداني امور امريكا كونداناوهم امور وهما اينوسون وي بصح انا نقول لك اذا شغل اذا نو سا سا ريان سا ريان دو تشوي كان ديجا اللي قتلوهم جيلو كان اللي قتلوهم ومن بعد بانوا بلي سي دي زينو مي با كونداني ومن بعد انا تريزور شفتو لي نوار هذوك شفتو لي نوار جيرين ماركيسا شفتو لي نوار اه ودرك هذوك لي زاميريكان يستعملوا لا كونداناسيون امور كونتر لي نوار يسمى واحد بلون يروح يقتل على بالهم باللي هذاك اللي قتل باغ اكزومبل ولا واش هاد دي تريك مي باش يحميوه لازم لهم ان بوكي ميسال يروحوا يشوفوا كاش كحل كان يدور تما كيلو ولا مزلوط ولا حبا يديروه يالي بروبليم ميكرو نصبناه هذا هو تيوا سي كوم سا صح عباك بلي مازال الراسيزم في الماريكان ما كاش منها راحو يعني مازال سا بورسنتاج قليل الور هذاك البيدوفيل او جاني ميساج سي وي جو سوي بور الور قال لك يفو لو كاستري شيميكمون كاستريه نحيلو كاع نحيلو الدوزان اه ايه خاطش انا ما كذبش عليك انا هادي راني شوي داكور شوي داكور باش واش باش تقتل واحد هكذا كونداني امور تقتلو راك درت له كيما يقول لك الا زعما حبيت ترجع الطار قال لك لامور سي درت له مزيه كيما يقول لك خلاص ما تراح واحد الا حبيت هكذا من الكوتي تاع اسمه تاع سونتيمونتال زعما كيما قتل لك وليدك انت تقتلو ولا يتعذب هذيك يعيش خير tu peux pas connaître s'il s'agit de ton propre fils tu peux pas ta réaction ما تعرفش شنو ta réaction انا s'il s'agit je ne sais pas بالك نقتل بالك نشوف وليدي هكذا نقتل بصح تقول انا كذبش عليك انا يتعذب خير من اللي يقتل ملي تقتل خاص يقتل خلاص واسمو اه كاين يقول لك هكذا كاين يقول لك كنت قتله هو يحب يموت باغ اكزومبل نو كاين عندي كاين تقول لك كي تخليه باغ اكزومبل يبقى عايش حياته كومبلي في الحبس هكذا كيتعذب اكثر من الموت خاص دائما الضمير تاعو يعذبو اذا كان عنده ضمير اي تحت لي بوش من الحبس عبدو هنايا الحبس خير من لوطيل 5 ايطوال تاع واحد البلايص صح ولا صاديبو الحبس الثاني صعيبة على هذيك اللي قلت لك ما جو سي با والله ما على بالي وكامو هذيك تخلي الناس اللي في الدومين هما ديسيدو كامو لوتونازي هذيك بار اكزومبل واحد عنده ان غراف مالادي كاين كوتي يقول لك لازم تقتلو كاين كوتي نو خليه يعيش كل واحد مسؤول على حياته واذا واحد حب يموت باسكو مريض وانكيرابل من حقه كونسيون جيدو ماش كونسيون نو هنا يا عبدو هنا يديروها قبل ما يكون كونسيو هنا الناس عندها كيفاش يقولوا ليفين ويل واسمها ليفين ويل هذه ان دوكيومون هكذا قبل ما يلحق الكا هذاك يقول لا فامي تاعو هذيك واش حبيت انا كيكون هكذا كيكون مالاد يعني تخلى انتيستامو ومن بعد كان يكون عنده هذيك ميم لا فامي يقول له ما تقتلوش يقتلو يدير له على واسمه الويش تاعو كيما نقول لك صح شوف كم مشي تستمون كي يكون مات يروح يوصلها عند مقبل ديروها مقبل اوف تو يلسين كيكو بار عند افوكا ولا ويسي ولا مانيش عارف انايا باللي يلي داكور كم انت تخدم في الدومين تاع لا ميديسين هكذا يا طب وكاع انفيرمي انا ما كانش اوكي بصح كاين واحد الحالات بار اكزومبل يطيح بار اكزومبل مانيش عارف يصالو ان اكسيدون خلاص يروح كاع الوعي تاعو مام فيزيكمون يتخسر منا دونك هذيك فاش تقول لي قبل ولا بعد كيفاش هدايا يولي فيها جراف
tu n'as tu n'as لو pas كاين le واحد droit, العفسه mais كان tu n'as pas le droit de tuer. نحي هاد العقلية من tu n'as pas le droit de tuer. حتى sauf انايا je laisse la liberté à l'humain qui est conscient بصحته ويقول لك انايا راني عندي الكونسير اون فاس تيرمينال راني حاب جو فون فينير توت سويت. انا جو سوي داكور، هذه هي انا هذه جو هي سوي داكور. خليوها قبل ما يروحوا لا ماكرون، قبل ما يروح له عقله نعطيك هو يخليه. نقول لك حاجة يعني كونكريت. انا العجوز 24 و 24 وهي خلاص ماتت 24. علاش؟ يديها ورجليها بردو بردين. عندي خالي طبيب، رحت له قلت له شوف، قلت له سا فو با فيني سيت هيستوار، بيكيها وخلاص بيسكو سي اون كيستيون دور. قلت له جو سي با كومبيان دور اون ريستي هايدا. شو هو تتوقع لي اي نون اي با كيستيون سا فو با نو هايدا. انا سيتي بور فير جو سي با سي سيتي بور فير سيرفيس ا ما مير ولا بور مي فير سيرفيس، باسكو سيتي تري دولورو. الشيء اللي كنت نشوفه عايشه سي تي تري دولور. دونك جو فولي اون فينير، جو شيرشي اون سوليسيون. اي جو بونس انايا جو ا مومون لا جوري سيني، يعني كنت جا في يدي جو لا بيك تتهنى خلاص ما بقى والو. سي اون كيستيون دور، بوركوا سوفرير انكور تي فوا. مي سي لي ان اسبوار، اي سي لانتيريسي veut vivre quand même, c'est son droit, Tani. كاين دي كا كومبليكي شويه، يسموهم هنا دي ديليما، يدخلوا فيها واسمو محكمات الدخل. ثاني كاين دي كا، بصح كي يكون واحد هكذا كيما قلت تاع اكسيدون هكذا في الطريق، كاين واحد قانون هنا يقولوا له قانون جود ساماريتن. هذا جود ساماريتن تقدر تدخل دير له واسمو السيسيتاسيون وما يحاسبوكش، مام الا كان عنده ديجا هذاك الدوكيمون يقول لك الا كنت في حاله هكذا خلوني نموت. كاين جود ساماريتون هذاك يحميك، تقدر تشوي هكذا فاسمو، تقدر دير له ريسيسيتاسيون. ولا كان هكذا اكسيدون، واحد كان بصحته كلش من بعد صار اكسيدون وراح، هادو حوايج فيهم يقولهم دي ديليما. كامك متفائل بار اكزومبل لي زيتا تاع لي زوبيتو تاعنا؟ كذبش عليك، انا بعاد بزاف باش نلحقوا، لازم نبداو من الزيرو، لازم نبداو من الزيرو. ما كذبش عليك، انا هذوك الدراهم تاع بار اكزومبل تاع الجامعه هذاك اللي كان داير اوبيتال مليح، ما اسمو دوكا لي زيتيديون اللي يقراو لا ميديسين يكون عندهم وين يبراتيكي، وكان يكونوا عندهم دي موايان، يكونوا يشرو لهم دي موايان يديروا لهم سبيطارات ملاح، النيفو يطلع. مام النيفو يطلع كي يديروا لا براتيك، و سوتو لا ميديسين ماشي تيوري، ما دير لك والو. حنا الجزائر عندنا بزاف تيوري، دي تيوري ما دير لك والو، لازم لا براتيك، لازم يخرجوا يروحوا سبيطارات ويشوفوا، لازم يديروا يديهم فوق كيما يقول لك فوق الباسيون. حنا نشرو ماشينات، سمعت بلي نشرو ماشينات ما نمشيوهمش ميم با، ما نخدموش ميم با، لازم لا براتيك. بصح جاب لي ربي كان يبني ولا كان يديروا يبنيو دي زوبيتال ملاح، مام النيفو تاع لي زيتوديون يطلع في لا ميديسين. لي زالجيريان ماشي عندهم انتيليجون، ماشي كاع كيما الناس، ماشي زعما يقول لك النيفو هابط ولا، بصح كي تعلمهم حاجه مليحه ويكونوا عندهم لي موايان، يكونوا عندهم وين يبراتيكيو، يطلع النيفو يطلع. حبيت تقول لازم من البدايه، لازم نعاودوا لا ريفورم من البدايه، يسقموا المنظومه الصحيه ازيرو، ماشي غير يبداو. هذا عجب لي ربع، انا مون اوبينيون ما نعرفش بزاف على الحوايج. شنو يديروا باغ اكزومبل؟ ميم معليش يصلحوا من هكذا بيا، بصح ميم باغ اكزومبل يديروا كيما الدول المتقدمه وكاع ستيل، يديروا باغ اكزومبل ان ديلي، باغ اكزومبل من 2050 نديروا نبداو البروجي هكذا باغ اكزومبل، من
2023 هكذا 22 حتى 2050 نخدموا هكذا منا تا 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 حتى 2050 يلحق النيفو تاعنا نولوا كيما سارتان بيي باغ اكزومبل نولوا في الطب كيما لا تركي نولي هكذا تو يكون عندهم استراتيجيه فهمت شحال من نقول لك وثاني لوبيتال لي زوبيتال يخدموا الناس شحال من الناس تخدم مع جب تاع الناس اللي سون امبلوا كاع يخدموا كاع يخدموا واش بيك كي يكون عندك الموايان واللي موايان نورمال كاينين باش هما ما يعرفوش يخدموهم في الجزائر يديتورنيهم الحوايج اللي ما يرونديولكش ما ي... غير تصرف ما يدخلوش بصح كي دير اوبيتال يدخل ودخل دراهم وان بليس راك دير حاجه مليحه للكوميونيتي راك داوي في عمرك 38 سنه هكذا يا خويا هكذا ترسك بصح شو عبالك سي كاتاستروفيك حبيك انا مانيش عارف انا ما نحبش نهضر معاهم هادو شغل عندنا نسي نساعفهم حبيك كيفاش ام بي ولي بي هذا تاع بزاف من لي بي عرب هادو ميزيلمون ولا هادو حبيك كي تشوف باللي كي يولي باغ اكزومبل سولتو هادو الزوجة قاعد يولي الطب الطب لي زوبيتو كاع والعداله تولي بالبيستون يعني كارثه تات وفرحانين نسمعهم هكذا يقول لك نعرف انا هذيك يجيب لي الماشينه هذيك لي مالها البابا منا ويجي واحد يداوي يقول له ما كاش الماشينه لازم لك معرفه يا ودي ثاني انا ما كذبش عليك كان مدلك لوبينيون تاعي بالك بزاف ناس ما عجبهمش الحال انا في الجزائر انا امريكي يخلع قولوا عندنا لي زوبيتو بالبيستون منا وهكذا وكذا يندهش انا نقول لك لوبينيون تاعنا في الجزائر ولا في لي بي هذه اللي ماشي مليحه انا نقول لك انا الدين هو اللي خسر كي يكون عندك فاسمو في الدستور الدين الاسلام هو الدين تاع الدوله كلشي يروح لك هذيك هي لا باز كي تدخلوا انت كيفاش انت داويك داوي واحد داوي مرتو يقول لك ما تجيبليش انا طبيب راجل يقول لك حرام لازم مرا دوكا يرحم بابك دوكا واحد طبيب انا واحد دوكا انا شت ناس في واسمو في لي دولور والله ما على بالو كاع الا مرا راه تداوي دير له واش تحب هو المهم يبرا ما بالوش كاع كان نعطيك مثال اسكو ماش هذاك هذيك مسيحيه ولا اسلام شكون هو الصح ماش هذاك راني نهضر لك دين دينا اوكي شوف المدينين تاع لونجلتير بار اكزومبل مدينين من لونجلتير اسكو كيما المدينين اللي انا نشوفهم في الجزائر واش حبيت نقول الدين تاع الناس المتقدمين دول المتقدمين ماشي كيما تاع الدول المتخلفين الحكومه تاع انجلترا كيما الحكومه تاع الجزائر شي كيف هذا بدل الحكومه تجيب حكومه صالحه تجيب حكم صالح الباقي يصلح هذا واش حابين نقول لك لازم هذيك لارتيكل 2 لازم ما تكونش في الدو ما امبوسيبل نتايا كيفاش انت تحكم على 45 مليون ارجيريان كاع ميزومون ما كاش منها امبوسيبل هذه كل واحد كيفاش يخمم بالك كاين بالك يقول لك واحد النص تاع لي زالجيريان في بالو ما يحبش برك يهضر يقول لك انا ما نامش بهذو لي زيستوار تاع بكري بالك كاين واحد دوك سي لافير دو توش لازم تهضر يا جزائري لازم تشوف لي ديباسمون راكم تشوفوا في لي ديباسمون هادو الناس قاعده تهضر بربي والناس قاعده تسرق الناس قاعده تكذب الناس قاعده ولاد الحرام هادو اللي يهضروا لك بربي هادو راكم تشوفوه من الحكم وروح إيه الحكام اللي يقول لك ان شاء الله تقول له واش البروجي يقول لك ان شاء الله واش ان شاء الله هذا قاعد بيا ولا كيفاه ايه فوالا اوكي المهم يجيلو الريح هنا وبزاف الكوبي خير ما كاش الريح ما نو ماشي راح ماشي راح انا اللي داكور قلت له عبسه انا ديت له عبسه راني فواحد بوزيسيون ما قدرتش داكور ميرسي ما ديتش لاطون كان ديت لاطونت معليش ما ديتش لاطونت ميرسي كام ميرسي عبدو نسمع عليكم كامل عمار بعث لي ميساج غير ما قال صحه ما شفتوش حتى كوبيت باش شفتو نسلم عليه وتو الموند هذا ما كان صحه بخير خو بخير خير عبدو قاعد معاك جيلو تحب تريح تحب تعمل القرع تضحك مراتك شوف مقبل كنت نشوف واحد لا فيديو تاعك بصح ما فهمتش علاش لي زالجيريان ما يخدموش راسهم في الدين مثلا كنت تهضر على هذيك الصوره تاع البقره وكاع
مليح بيان، ماشي كيسيون تاع يعني كيسيون سوا تكون كرواي ولا مكر كرواي ولا نون كرواي، يلفو توجور بوزي دي كيسيون حاجة. بيان سور بيان سور بيان سور. احنا يشعل فيك حرام حرام، وهو بدته ما يفهمش ما على بالش شنو. شوف هضرنا على الزحف الريفي، نعطيكم مثال في السعودية. في السعودية على بالك هما كي يمشيو فوق الرمل، وكي تجيب له الماربر ولا الكارلاج ولا وتلبس له صباط لي دوني شونج، يعني نفهمك، واحد هما يلبسوا البليغه والرمل، الرمل كل ما تواسي تحبط، دونك ما تقدرش تروح اغوش ولا دروات، يعني يا شاك فوا الرمل تمشي فيه عندك ليكيليبر تاعك، يعني tu as le temps de te rééquilibrer quel que soit x. ما كي يكون الكارلاج بار اكزومبل وعندك صباط، وبالك صباط كوير لا سومال كوير، دونك ليس ليس في الليس، لابد يكون عندك اون ابيتود، لازم تكون تعرف تمشي، على بالك وين تمشي. كي تروح تجري ما تجريش افيك دي شوسير دو فيت، تروح تجري افيك دي شوسير اللي يناسبوا الرانينغ. هاو واش صرا في الجزائر، وشوفوا شوفوا هادي سي لو نيفو نتاع السعوديه، لو نيفو شوفوا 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 بيان شوفوا. ماشي مول بالصباط وماشي مول ب لي تريك ليس، ماشي مول. هاي عاودوا شوفوا. فوالا دونك هذا سي ان اكزومبل كونكري، هذا ماشي مالف، هذا تاع ابو البعير تاع يمشي فرغ، ماشي تاع هاد الاشياء هكذا. اني نعطيكم امثله على الريرال، كي تجي لا فيل كاين بزاف حوايج اللي ما يعرفهمش، وعلى بها تصيب في لا فيل مشاكل تاع الاوساخ مثلا تاع لاخطرش الريرال اون جينيرال، كي تكون تسكن في كاش دشرة هكذا، الخبز انت تخبز انت تواسيه انت تخدمو اسما في الدار الخبز، تروح عندك شجر بحيرة لي ليغيم تروح ترفدهم، tu n'as pas besoin de sac tu n'as pas besoin de papier pour transporter le pain. وكي يروح لا فيل يروح يشري الخبز شكارة مي يرمي الشكاير هادوك باسكو ماشي متعود على هاد الاشياء هادي، يرميهم هكداك. داير شوفوا لي فيل الجيريان كاع سون اكسيبسيون، توت لي فيل الجيريان الخوا على لونطري اي على سورتي دو شاك فيل فيلاج بقعة صغيرة واش حبيتو. شوفوا ابارتير دو 5 كيلومتر قبل ما تلحق لا فيل، هذا سي ان كونستا كو جي في ابارتير دو 5 كيلومتر و jusqu'à 5 km qui te sortent de la ville, surtout s'il y a des arbres ou là des trucs qui gars plastique gars skyr skyr toutes les couleurs gars skyr, c'est la réalité ça, c'est pas كيفاش كون كل واحد يرمي وين لازم يرمي، ما يكونش عندك كارثه كيما هذه ولا مار وسا un week-end de sensibilisation où ils خرج الاولاد من المدارس ويديهم مع الاساتذه ولا دي ils vont former des jeunes je ne sais pas des jeunes في territoire national يدير لهم une semaine un stage d'une semaine comment parler aux enfants tout en les emmenant sur place في الاراضي ويشوفوا كيفاش البلاستيك هذا كان بارتو ولو ساخذوك يفهموهم
في البيئة في الطبيعة، ويروحوا يخرجوا الويكاند ان بيس ولا دو بيس في ليكول، يروحوا الاولاد هادوك اون ميم طون راهم في البلانير، اون بليس يتعلموا كاش. حنا وين يديهم؟ يديهم المساجد، ويحط لك ما شاء الله 3 سنوات تشوفها تصلي كيما باباها ومتحجبه، ما شاء الله ما شاء الله. هي هادي هكذا هكذا، واش تحبوا؟ واش راح نزيد نقول لكم فوق هذا الشيء؟ يعني راكم عاقلين؟ ماشي عاقلين، ماشي عاقلين، ما كاينش عاقل. الوغ كاينه وحده يا خوا راهي في يوتيوب، برينو تاعها خديجه، وشات اغنيه، مي فرانشمون الخوا لا فوا انا قعرتني لا فوا، فرانشمون لا فوا ديالها والله يا خوا، عندها اون فوا. واش نقول لكم؟ ويتني هوستون، غلوريا غينور، ارمي. شوف سيرتو اسمع. نحبسو هنا، ها صوت اللذيذ. انا والله انا او ديبي جو بونسي كو تمسخيره، يعني ما فولي ايميتي ولا، ومن بعد رحت شفت لاباج تاعها، سي فري نو بصح كاين حاجه جيلو هادي ايدي سيريو نتاك شون جاتني بيزار كاع شوف دوكا كاين هادوك لي صوالح باللوجيسيال روبوتيك وكاع، تجيب اي واحد صوتو هو العيان كاع افيك دي تريك تاع لا تكنولوجي يخرج صوتو شباب. كيفاش هادي دات ان فيديو كاع بلا تكنولوجي وكاع وما عرفتش هاد الشيء تاع لا تكنولوجي تاع الصوت؟ ما فهمتش انا كيفاش انا ما خدت صوت شباب، ما فهمتش شغل هادو ديجو يحبو يديرو تبهدايا اللي يحبو، مفهمتش انا. ماشي جايب اخبر بهذاك، بالك ماشي جايب اخبر، بالك ماشي جايب اخبر. كي تشوف لا فيديو شباب شوية فيها عفس مليح، بصح تشوف تقول كيفاش هادي، مفهمتش انا. درك نشوفو واحد تونسي، انا ضحكني الخا والله ضحكني التونسي هذا،
شوفوا الإسلام تاع اليوم، ما شاء الله ما شاء الله ما شاء الله. مع السلامة، مع السلامة الناس الكل. ربي حبيت نقول لكم راهو الشتاء والكوارث اللي قاعدين يصيروا معناها نهارين هذاما راهو ابتلاء ما عند ربي. نحب نقول لكم توبوا ارجعوا لربي فمش ما يرحمنا شوية، معناها خاطر الكوارث هذاما الكل من العراء والفساد اللي قاعد يصير في بلادنا. دونك بربي توبوا واستغفروا مولاكم وارجعوا لربي. ابتلاء وكوارث، ابتلاء من عند ربي ما يسالش. انتم ثاني ربكم دي باسيتو هذا ويغني يغني وهذا يغني سورتو في الكاباري في تونس. روح فهمتك حاجه انت، هي روح فهم حاجة يا ربك. تخلطت تخلطت، جابوا لنا مارياج بورتوس، جابوا لنا ديو بورتوس، جابوا لنا دبرك بعلى مولا، والله غير دبرك بعلى مولا، والله غير تخلطت. انا ما فهمت والو، ما وليت ما نفهمش والله يا الخاوة، ما وليت نفهم صح صح، وليت ما نفهمش. دوك نولي نطرش برك، ما انا نولي نطرش كوم تو الموند. ايه رمارك هذا، انا مدى بيا يكون واحد متعصب كيما هذا، ماشي كيما حما داعش ولا ايه. هذا سي سور سي سور تكون يكون الاسلام شباب بوغوس. عبدو واش تميز فيه هذا؟ عبدو انا هذا الجيلو بلديم صح صح كون كاع كون غير عندهم كون هكذا لونغاج باسيفيك وكاع. بصح انا اللي هذا انجي ويهضر ليك شغل مانيش عارف انايا، شغل هذاك تاع مانيش عارف انايا ودي كل واحد يتلها بروحو. اصلاش العل ولا صح صح سي ستوبيد. دوكا ميم انا افونسينا 2018 وكاع ومازال تقول لي ما الناس ما تعرفش لو بون اي لو موفي، ومازال ما فهمتش انايا كيفاش دي جون. نو هذا انا ما ديرونج با، انا هذا ان ما ديرونج با. وشنو الكلام اللي يقول فيه؟ جاب لي ربي يعني شويه بهلول. الابتلاء وكامل هذا تاع يعني هذا الكوارث اللي راه فيها سي لا ديو اي طونتان دو بونير لي مسلمون. ما فهمتش انا، هذا ثاني نبي، هذا ثاني سبروب ولا بروفيت هذا؟ بيسكو قال لك ها ولا كوز، لا كوز نتاع الزعاف تاع الله لاخطاش نتوما، ارجعوا لله. شوف ما تحوش تفهم دون سي كونديسيون والله، غير ما تحوش تفهم، تخلطت وخلاص. ورايحين المارياج بورتوسا رايحين لها موتو موتو كاين لو سيكس حتى مع لي زانيمو يتزوجوا مع لي زانيمو. كلش مع السجره، مع السجره دوك دوك شوف حجره حجره روح شوف حجره حجره ديها اللي ما مقول له هاي نزوج بها يقبل يقبل. يجي له الحاجة اللي دهشني عبك بلي أنا ونحب لي زانيمو سرتو نحب نحب لي شيان بتاع لي شيان هادوك لي جول كاني شو قام ما نحبش أنا ما مجي هادوك لي شيان اللي جوك شغل جين كبار وشغل ما يكونوش أغريسيف كيما شغل جور تاع برجي ألمان مشي كيما هادوك تاع بولدوغ وبيت بول ما نحبهمش أنا هادوك. بصح نحب جي بريفير لي شيان هادوك صغار كانيش اكسيتيرا.
كاين بصح دي جون لي ريماركيتي جيلو الموفمون هذا تربي لي شيان ويحبوا لي زانيمو. الو ولات الو مساء الخير. مساء الخير موتو انت ايكوت. الو كنت تسمع فيا؟ انا اسمع فيك. اوكي تشيلو لا سمعتكم قبيله قلت والو لا كونيكسيون تاعك راه شويه مرنكا. واش قلت واش قلت؟ بي عاود عيط كوبي عاود عيط. شوف جيلو قلت لك قلت صح مليح كي الناس هاي تنتيريسي بزاف لي زانيمو ما حتى لي دروا تاع لي ماشي غير باش يعيشوا معاهم كاع حتى يدافعوا على لي دروا تاع لي زانيمو حاجه شابه. بصح كاين وين جيري ماركي وين دي جون شغل يقول له يدير واحد ديستريك كاين وين بيرد الكونتاكت تاع كاع مع لومان ولا يعيش مع لي زانيمو هذيك تقول شويه ولا هذيك 5 مليون بصح يقول له شغل بار اكزومبل واش عارف انا يديروا لو سكس مع لي زانيمو شغل هذاك حتى من بكري كاينه هذه نيورو بوزيتاسيوني من بكري كاينه هذه الانيمال شغل هاد تلقى اون دام مليح شغل تحب لي زانيمو لي دو هذا تلقى هذيك لافام شغل تجيب هذاك الكلاب يعيشوا معها شغل هي شغل ما هو ذنب الكلب ما هو ذنب الحيوان نو شغل حاجه شغل ولا تريك تاع شغل في بلاصه اون ريلاسيون اموروز هذيك انا ما ديرونجينيش انا ديرونجيني برك استعمال الحيوانات لاغراض اللي ما هذاك ما كان اما هذيك دير واش تحب سي سون بروبليم بصح كي ياك تقول مارياج بورتوس ممكن دير لو سيكس افيك لي زانيمو مارياج بورتوس ماشي مع الحيوانات مارياج بورتوس زوج جوج جوج راك تسمع فيا دوكا اسمحوا لي تري بيان تري بيان راك تسمع فيا بيان وي بازي بازي موتو قلت لك قتلت لي في الضحك وقت ما فهمت والو باسكو انا صارت لي لا ميم شوز نهار عيطت هذيك جديده هذيك واحده خفيفه شويه هكذايا تهدر اللي تعرف لهم الوهابيين وتعرف لهم الاخر عندها فيسبوك لا ها هذيك اللي ساكله في لونجلتي اسمها خديجه ولا مش عارف نو ايه هذيك هي هذيك تاع شنو ما سمعتها هاجر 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 قلت له ما فهمت والو ما فهمت والو ما فهمتهاش تاع كيف بدات تهضر ما فهمت والو على بالك قلت يا خا وليت نشك في روحي انا الجيريا ومن بعد تما فقت يا جدك يا ودي رانا في بزاف واحد ما يتشبه الخو حنايا على بالك انا راهي مخلط على جينير ماشي كيما تاع زمان هذيك 60 دي جينيراسيون هكذا وخلاص هذو دوكا راهي واحد ما تفهم والو منا قلت لك احنا ديجا قصرنا عليهم هذوك بولحيه هذوك راهم غالقين على روحهم هذوك ميتيك هذوك عايشين غير بيناتهم ديجا اللونغاج تاعهم وحدهم انا ما نفهموش هذه تفهموا هذه تقدر تصدم منهم الداخل تعرف بها هذه تاعهم ديريكت مع لي كروكوديل هذه كروكوديل صحيح وي بصح شنو بصح نقول لك يا خو كي راني نشوف الناس هذوما اللي راهم يجوا لهنا يا خو هادو هما اللي فري امازيغ وحنا كاين وين كيقول لانديفيدياليتي الناس تقلبها تمتم جوست ما نهضر هكذايا الناس تقول لك لانديفيدياليزم بيان سور لانديفيدياليزم اللي روليا ليغويزم بصح لانديفيدياليتي هادي هي هادو هو الشارم تاع اللي راهم يتلاقاو هنايا واحد ما يتشبه الاخر تحكم انت يا بيشوب ولا تحكم انت يا عمار ولا ما يتشبه الاخر كل واحد انديفيدو كل واحد عنده بيرسوناليتي تاعو مي هادوك دارو بيرسوناليتي وحده هادوك نوار اي بلون انا كي تجي لهنايا كي تجي لللايف تاعك خو نسمع الناس هكذا ما نفهمش معاهم كاع بصح الناس كاع انتيك خو تحب تعيش معاهم تحب يكون هذا جارك ولا هذا جارك ولا تخرج برا تشرب قهوه مع هذا ولا تعرض هدايا فهمت كاين هذيك مي هادوك يا خو ما على باليش انا هذاك ما يدخلش لداري خو هادوك شغل بيناتهم هكذايا صح سي فيلم نوار اي بلون دير ماركي هذوك لي اكستريم جيري ماركي وهذوك المغلوقين راس متعصب ينحي لك لا بيرسوناليتي تاعك صح تلقاهم كاع يتشابهوا دايرين كاع قالب واحد مول واحد ديه يخمو كاع كيف كيف ويهضروا كاع كيف كيف وتقدر ما يريبوندي لكش كاع انت تعرف لا ريبونس راح يريبوندي لك مقاطع عندهم ريتوريك وحده ومساكن هذوما علاش حنا رانا نهضروا يا جيدو حنا نتقنا لابسيرد هذا اللي راه في الجزائر هذايا هذا كل ما ما تقدرش تاناليزي لابسيرد ياك ولا سيتياسيون الجيري اي تابسيرد وكي تاناليزي لابسيرد تي ريسك دو فيان توا ميم ابسيرد فهمت
بصح ما قال صار نتقون العباد هذوما نتقون ايوا واش نتقون نقدروا الدراع تاع الدرغو الدراع ماشي غير الدراع يا اخو تهضر يفو با يفو جوستومون يفو با يفو با تسكت يفو تهضر ايه ماشي ديكوفير انا لاجيري يا خو عندك هنايا الله يبارك كبير لاجيري تاعنا ولو كان ما تفهموش ولا غير ما على باليش كيفاش يا خو ما ماشي كيما زمان كانت عندنا ما على باليش اون ديريكسيون ولا كون دوكا ما على باليش انا كاين بليزيور كل واحد كيفاش راه يشوف كل واحد كيفاه مي شغل ما تلاقيناش ان بوت كومون ما عندناش اون فيزيون كومون ما على باليش انا واحد راه يشوف انايا الجيري والاخر راه يشوف الامه والاخر راه يشوف ما على باليش جيبو واحد راه يشوف كيفاش نطلموهم هادوما كاع يا اخو دوك سا ديبون هكذا تعرف هذا واش يحوس هذا يحوس الانقسام ولا هذا يحوس الجزائر تولي منسجمه فوالا سي تو اللعبه وباين درك هاتيك باين شكون يحب كذا وشكون يحب كذا ايه دانيال مو سمعت هذا امير دهزاد هذا يهضر يا اخو وخلاص بان شي دوكا هذاك خرج لهم عينان بصح وشنو كيهضر هكذا يقول لك ردينا يا اخو انا قلتها انا يا عباد الله انا عنده قيل اموا باش قلت لك هذيك تاع لازم تلفد الاعلام دركا كي دركا كي نهضروا مع الناس لازم تلفد الاعلام تاعك لازم تبين واش راك حاب انت اسكو راك حاب الامه اسكو راك تحب الاخر ولا يهضر هو ثاني كيقول لك نور لكم باللي احنا عزمنا عقلنا العزمه ان تحيا الجزائر وشوف انت يا تاع الجزائر انا شفتو هادو الجماعه تاعهم هذا شوف كي هذا كي طوطو كي هذوك هما كاع ربعه واحد جاو يتلاقاو في باري في قهوه ويكسروا كيف كيف ومنا وعندهم كاع هادو دي شان يوتيوب طوطو هذا ما نعرفوش انا طوطو سمعت قصبه يهضر عليه قالك طوطو ولا طاطا ولا طوطو وطاطا ايه يقول لك وحنا كبرنا وحنا شيخنا عليه ومنا ما نساواش زعما من باب الواد حنا شيخنا عليه وزعما مربين وكذا وضرب لي تيشيرت فيه لي روز الو دفع على بيعلي بالحاج وكاع ما فهمتش انا ايه يضرب عليه قال لك كيفاش مسكين هكذاك في كبرو يرفدوه ومن خطفوه لابوليس وبليغه تاعو ويكرو فيه في الاخر ومن شغل غادو الحال بصح خلاص هادو كاع ويهضروا كيما قلت انت يهضروا كاع لصقوها كاع في الارمي واسمو هذا لا ديسيني نوار وشغل الفيس ما دار والو ناس ملاح مساكن ما دار والو ما رفدوا لا سلاح ما عدبوا الناس ما خطفوا الناس ما خطفوا شوف الدراري شوف هادو كاع اللي يهضروا هاد الهضره هادو هادي راهم ايزون روسي دو لارجون بور دير سي كونري اه وي انا كي نهضر على الارمي الناس هضرت ثاني كاع الفيس مي هادوك نو هادوك لي زيسلاميت ما داروا والو مساكن سيت انكرويابل والله جو الناس هادو ما مساكن على بالهم والو وهذا طوطو طاطا طوطو طاطا هذا يا بارابور المغاربيه وشنو ما على باليش لي شفتو تلاقاو باسكو المغاربيه هي اللي تخلص هي اللي تمول يسمى عندها الدراهم تاع القطر باش تخلص اليوتيوب لي فيسبوك اسمع عباس المدني هذاك وين عايش شو وين عايش عايش لي في قطر خمس خبيانات وقال لك وليدو دار واحد العرس مانيش عارف افيك دي ملاين تاع في زوج دار واحد دوزيام غير كيما هذاك الاول اللي عنده المغاربيه وليدو مسخربيه رجل دين زاهد ومانيش عارف وقال لك بوتفليقه زعما ماش عارف انا يا سيدي ما تعيش زاهد تروح تعيش لي في قطر في لوتيل لو بلو شير لوتيل لو بلو شير تاع دوحه ما تمسخر وسال العرس لوليدو وبلا تاي سبيشالتي على بالكم يجي في الكاس تاع لاتاي تحط كاس تاع لاتاي يقول لك شاي او سبيشال تقول سبيشال يعطيك الويسكي عارف هادو طوطو مانيش عارف انا واش اسمهم وكاع هادو ميم قادر صح ماشي خالصين بصح النيفو تاعهم با تشوف كيفاش يهضر تشوف نا امير دي زاد ولا هذاك عندهم عندهم في القصره تاعهم كي يهضروا عندهم لينيا ما يخرجوش منها وكاع كيف يهضروا ميم لونغاج وعندهم ميم بوت بريسي سبحان الله لو بوت كاع فيها سبحان الله ونعم الكويل
ما شاء ايه الله. منها سيلفي عفوا مع الاخرى في لادوش ومليها وربي انا نامن بربي ان شاء وربي الله. الحق ربي الحق ربي الحق يعني والله يعني نظام. سمعت هذاك امير دي زاد واش يدير؟ يدير واحد لي تريك واعرين. قال لك يبحثوا لي لي فوتو تاع هكذا تاع ولاد لي مينيس كيفاش عايشين، كيفاش ماش عارف ولاد المسؤولين ولا المسؤولين كيفاش عايشين. باغ اكزومبل يبحثوا لهم باغ اكزومبل باغ اكزومبل ان مينيستر جاي اوكي او مع صاحبه داير بوشه بوشه هكذا يفيلميوه ولا دار هكذا دار تصويره مانيش عارف اوكي. يبحثوا التصويره هذيك لهذاك امير دي زاد. هذاك امير دي زاد يقول هذاك الفيكتيم هذاك يقول له شوف انا حنا نبيبليها تعطيني اون سوم دارجون باش ما نبيبليهاش ولا يبيبليها. وبعد هذاك الانسان كي يسمع باللي تبيبليات يروح يقول له هاك الدراهم هكذا اون سوم ونحيها لك شغل تو يدي هادو يدي عبالك. سمحت خطره هادي هما يقولوا يدير هكذا بصح هادي سمحته هو يهدرها ماشي قادرة يكون زعما الدعاية قادرة تكون صح ولا فري. هادي انا سمحته سمحته هدرها. يجيب واحد الفيديو تاع واحد ديبوتي تشطح وكاع هكذا وبا وشنو ولا يجيبها في واحد لوكا دير هكذا لو سيكس نوجع وبا وشنو يبدا يقص عليها في الفيديو. هو يبيبلي لا فوتو تاعها هكذا في شومبرا عريانه ولا تشطح ولا وجع ومن بعد تيك وش يقول؟ يقول هكذا يكون يهدر هكذا مع واحد هكذا في فيديو داير هكذا في اليوتيوب من بعد وش يقول وش يقول. بصح عجبك الفيديو هذاك اللي درتو كي كانت تشطح في شومبرا كانت تدي السكس مع ذاك الراجل اسو بوان نيفو ما تمسخرش. ايه مي تجي له هذاك مو متعرض ليميسيون تاعك وتحط له الناس يبوزيو لي بون كيستيون لي بون كيستيون. ما تجينيش ما تجينيش تاي سي مي نو جي سي با افيك سي سي على ما سي با تجي له سي ان الجيريان عنده باسبور الجيريان انا بالنسبه ليا ما يسواش مش هو يخمم العبد هذا اي بصح لازم يطيطي حط الكارطه فوق الطابله وكان يجيب له الناس هنا لي بوزي ولا لي بون كيسيون يجيب له عمار تشوكي باه ولا يجيب له تاف يبوزو له لي بون كيسيون ما يبانش باسي ديلو انت يا كان قاعد في الجزائر عباك واش دير واش انت تسمر فلوكه تاع الحطب تخدمها انت بيدك وتهرب تاسير يا جيلو على بالك يقول لك يا جيلو انا ما تقدرش من 1982 83 ديجا مركت بهاد ديجا 82 83 قلت سي با بوسيبل نبقى مع هادو مي انا ثاني شفتها جيلو ما قدرتش نهرب سيتي توجور لالجيري يعني سي سوف كي افي اون فرونج كنا نشوفو فيهم كي بداو يمرجيو مي جامي كنت نظن نلحقوا لهاد الكارثه هذه يوليو بسم الله اكبر يذبحوا ولادنا. صح انا تجيل انا كنت حاسبها تولي شغل ايران ماشي هكذا ذبيحه ولا مي شغل تولي دوله اسلاميه هكذا شغل ايران وخلاص بصح ما كنتش حاسبها بلي راح تنوض ذبيحه منا. مي هذاك الشونجمون هذاك شغل بدا يصرى بالزرب في 88 حتى من بعد هذا يقرا معاك تشوفوا لابس قميص من بعد الاخر تشوفوا قميص من بعد من اللحيه شغل تمتم تبدل الحال بعد توليت ولاد الحومه موليت تشوفهم بعد ولاو يتقاسموا هادو خمسه راهم منا مع الاخرين هادو سوافج هادو صالي فيت واحد المومون انا رحت ندير لا فيزيت تاع العسكر كان معايا واحد هكذا جانا كنا صغار حنايا ندير لا فيزيت باش يدوك الور بو الحياه هكذايا جان جايب روحه قال له نحي حوايجك باش ندير لك لا فيزيت قال له ما نحيش قال له نديك ابت ان قال له دير واش حبيت هكذا لابس القميص هكذا وجاكيت طاكوير هكذا اسمه هذا كاين داير في راسه باللي يطلع ما كاش فهمت دير ابت ان ولا دير ان ولا دير واش حبيت قال له ما نحيش حوايجي قال له ندير لك ابت ان قال له ما باليش بيه دير واش حبيت كانوا بريباري وكانوا يونطرينيو في الزبر بر كانوا يونطرينيو في الاخر تشوفهم يديروا فوتينغ تشوفهم كانوا جابدين روحهم تشوف في الكومبي نتايا دعم بالك راهم الكومبي وهم يونطرينيو يدربوا راهم هذوك تاع افغانستان كي جاو هذوك اللي يحكموا هذوك هما ولاو شغل لي ليطنون اللي يدربوا العسكر كيفاش جاو من افغانستان؟
كيفاش جاو دوكا هي باينه راه في هذا الشيء. Je vais vous apprendre quelque chose, Yerkhawa. Je vais vous apprendre quelque chose. على بالكم باللي بزاف الجزائريين توانسة ولي ماروكان راحوا لأفغانستان باش مع بلادن ومع كدا وكدا. ياك. حاوزوهم. حنا توانا بعتوا معاهم. حاوزوهم من أفغانستان. اسمع اسمع حاوزوهم. حاوزوهم من أفغانستان. قالوا رباب. قالوا لا انا جيت من الجزائر نكافح في سبيل الله. قالوا رب رب بلادك. حوزوهم حوزوهم من افغانستان. لو بروبليم سي كو عاودوا دخلوا الجزائر تونس الماروك وواحد ما قال لهم كيفاه. واحد ما قال لهم كيفاه لي افغان باش سي امريكان ان فيت سي سون لي امريكان كي اون ديسيدي مي الغوفرنمون افغان حوزهم عطاهم التيماتوم قال لهم تربوا دبروا لسانكم. هذه الضربه الاولى هذيك كيف ضربوا كونتر الواسه ولا كيفاش؟ اي كونتر لي روس حوزوهم. جيب لهم كي حكموا لي زاميريكا كي حكموا لي زاميريكا ياك جبدوا روحهم ياك ولا الجيش تاع العرب وحده حكموا هذا بلادن ولي زافغون وحدهم حكموهم مع عمر هذاك. لا بلادن كان مع عمر. اي بصح تقول حاكم الارمي كما يقولوا تاع لي زيكستيرن تاع برا اللي جاو من برا كاع حاكمهم بلادن شاف تاعهم. وعمر كان حاكم لي زافغون طالبان هذوك. لا هذوك اون توليكا ديالنا تحاوزوا اون فوا خلاص فرات. تحاوزوا كيف فرات كيف فرات كيف فرات باوي اي كيما في لابوسني كيما استعملوهم استعملوهم توانا ثاني من بعد ولا يلقطوا فيهم بالواحد كانوا زوج وعندهم دراري تما بلي بوسنيه. لا عطاهم التيماتوم قال لهم قال له رب لبلادك خلاص راك خدمت في سبيل الله ها وسبيل الله ها يا رب لبلادك درك افغانستان حاوزوا الرب تاعهم كي الزبل يفوفروها مع لي روس. وهادي ما على بالناش بها حنا او قالها نافغون يا ريسبونسابل امريكان شتهم في توت ليستوار. صح جيلو انت راك تقول بلي ما كومباطاوش لي روس ولا كيفاش؟ انت ماش عارف واش من اللغه نهضر لك. يعني قلت لك من بعد ما فراوها حاربوا وراحوا لي روس وجاو الامريكان يفوتوا الامريكان حوزوهم خلاص. اوكي انت واش من لغه فاهمه كان ثاني واش حبيتي ديروا لهم؟ سي نورمال يعاودوا يرجعوا. واش حبيتي ديروا لهم؟ كيفاه جاي حامي عليك وتحاوزوا شغل وكي تولي لبلادك ما تلبس اللبسه تاعهم لي زافغون يا ربك. واش سموه هذاك القتال هذاك المزرق ماشي اللبسه تاعو تاع لي زافغون؟ ايه ولات واحد الوقت لاموند ولا كاع يلبسوا هذاك تروا كار سروال قصير هذاك وهذيك الشاشيه هذيك مضروبه في الوسط هذيك. والحكايات هذيك دورمير دوبول جاو يحكوها لنا جاو يحكوا لنا قال لك لي زافيون من الفوق وحنا نمشوا في الليل هكذايا وسبحان الله ما شافوناش ومنا يا ما شافوكش كانوا يمشوا بالاسكورت. تقول لي انت ما شافوكش كانوا يسكورتيو فيهم مراكنا في الليل كيمشوا. ايه ومن بعد يقول لك هذيك تاع ارما الطراب هكذا قرا عليها ارما الطراب على لي شاط طرطاق يخا بصح هكذاك عافاك شنو كنا عايشين واحد البوليكا واحد الارهاب هذاك عارف تسمع فيا؟ الو ما قري صا الشعب الجزائري والله العظيم ما ركعش ما قري صا وين تروح تضحك وين تروح تضحك في الموت تضحك يا جدك والله في الموت تضحك. قال لك واحد الخطره قال لك زوج عسكر هكذا واقفين هكذا قال لك واحد طالع بقفة تاعو طالع للدار هكذا قال لك كانت 8 تاع العشيه قال لك الاخر الجندي هذاك عمر دار مرحبا في الشارجر تاعو وراه فيزي باش يتيري قال له صاحبو قال له حبس شبيك قال له راه 8 قال له الكفر في 10 تاع الليل قال له انا عارفه يسكن بعيد ما يلحقش. بابا بلعت مون شابالي وش بيك عندك كونستيبي نضحك شويه بلعت مون شابالي نضحك شويه مون شابالي سيكون كيسيون وي افو قلت لك انت عشت هذيك لا بيريود وكاع اتون افي لي زاجينيو كانوا متعصبين بزاف بهذيك ليبوك ولا دوكا
دوكا دوكا او دوكا واش بيك. هذيك لي بوك هناك اللي كانت موجه بزاف تاع اللحيه والعبايه. انا جو بونس واقيلا هذاك الوقت كان صح تاع عبايه واللحيه بصح ما كانش متعصب بزاف كيما تاع دوكا. دوكا بصر والو. نقول لك علاش باسكو الناس اللي كيما انا كانوا ساكتين كي طلع الفيس وكامل، كانوا ساكتين، حنا كنا ساكتين، خلينا باسم لا ليبرتي، باسم الديمقراطية، ولا باسم لا لايسيتي، ولا باسم واش حبيت، عنده الحق راه في بلاده، حب يدير هكذا يدير هكذا، ما كيش شفنا الذبيحة وكامل وتهنينا منها قراصة زروال وقراصة وزار شيريان والتعمام تاع السيرفيس ناسيونال اللي كانوا في السيرفيس ناسيونال لي باتريوت قراصة تو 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 سي تو سي زار شيريان. درك حبوا يجيونا اون كوستيم كرافات باش يعاودوا لنا الربلوط، مي درك حنا ولا سكتنا يسمى ما نسواوش، حنا نعرفوا اللعبه، نعرفوا كيفاش بدات، وعرفنا كيفاش كملت، وهاي عاودت بدات، مي هاد الخطره ما خليوهاش تروح للافه، هاد الخطره نحبسوا الرب تاعهم اللي عنده ربو يقاردي عنده، ما تخليش انا ربي في بلادي، ربك ربك، هذاك شي همك. اي بصح راك فقت باللي حنا جي لو اكفقت باللي حنا اون بار لو لونغاج، ما تقدرش تدخل له في الاخر تاعو، ما تقدرش تدخل في الموند تاعو، ما عندكش لونغاج تاعو، ما تهضرش كيما هو، فهمت؟ كيما هادي هاجر ولا واش الطفله هادي كانت تهضر لك بالدين، تهضر لك بالصوره، تقول تريسبيري على لو سمو لا كولتور هادي وهابيت هادي، ترجع لك شي بلاص تعرفهم فوالا. اي لا بيان دي قد لا ما فهمتش، قالت لك il faut les combattre avec la langue qu'ils comprennent. C'est vrai, je suis d'accord. Bien sûr, je suis d'accord. Mais شحال كاين كيما هي؟ لا ما كاش، je pense pas كاين بزاف. انا كاين انا خلعت كي سمعت انا وحده كيما هذيك، قلت له خو هذه ارجينات، لا ما عطيها الصحه هو. هذه دوما الانديفيدياليتي، كل واحد كيفاش داير، كل واحد ليفر في مخه. يخرجوا لك ما يسنى لك في جماعه ولا يسنى لك منا، كل واحد ينوض روحه. مو صيف كاين حاجه كيما نقولوا سي كولتور العقليه، ما عقليه هذه امازيغ، هذه امازيغ انديفيدوال سي امازيغ، جامي تفاهمنا حنايا، حنا كل واحد مدير عليا شاف انايا، بصح شنو نقدروا نفهموا كي يجي العدو نتفاهموا ونروحوا نحاربوه، كل واحد يعاود يولي بلاصتو. وي لا حنا لي سوسيتي تاعنا، على سوسيتي تاعنا هادو ما يسعوش هذه الانديفيدواليزم. احنا دو ناتور، حنايا اوني انديفيديال، حنايا ولا ما كاش ولا راك ضدنا ولا ينفيوك. انت اسكو تلقى انت انجيريا بوديس، انجيريا اتي اغنوستيك، كريتيا مسلمون، كاين هذا الارموني، هذه ما كاش في لاسوسيتي، هي لازم يكون بصح. عبدو من هنايا في اللايف هذايا تلقاهم الناس هادو ما تحكي عليهم، تلقاهم كاع في اللايف هذايا يجون كلش يونا دي تو، هادو ما ليش أجري أنا، نعرف أنا أجري أري بصح ما أونك يو شي مانو، صالي يو شي ألو وي بصوا صحيتو صح بصوا صافوكا إي بصوا مانو الزول في الأول يا حبيبي أزول بازي يو شي شي طح كان وي شي طح كان بازي يو شي وي أون فيت يونا في أن كي ديزي تالوغ attends, deux secondes, Gilo, deux secondes. Je ferme juste la porte parce que. Ouais. Toi, mais toi aussi, je suis. Limer, d'arche. Ouais, moi, voilà, moi, j'ai appelé par rapport à Amir. Amir. Ouais, tu m'entends? Ouais. Ouais. Ouais, je te dis, ouais, par rapport à Amir DZ. En vrai, lui, c'est peut-être un islamiste. Mais pourquoi on n'essaye pas de le récupérer, en vrai? Pourquoi tu n'essayes pas? Bah Amir DZ, parce que lui il a 2 millions de mecs quand même qui le suivent. C'est un truc de ouf et c'est des jeunes. Moi j'ai je vais pas dire j'ai une haine, mais un traître je ne peux pas, ça je ne peux pas. Ouais, ça veut dire qu'il y a 2 millions de traîtres aussi avec lui. Non quoi. Non, c'est des connards ceux qui le suivent, c'est pas de leur faute, des jeunes qui cherchent sensationnel et, voilà. Qui n'ont, je peux dire, hein, qui ne sont pas du tout, qui n'ont pas, qui n'ont rien, voilà. Désœuvrés, des jeunes désœuvrés qui n'ont qu'Internet. C'est le seul truc où ils viennent se défoncer, si je puis dire. Voilà.
Je sais pas, moi je me dis, quand tu vois que tout le monde est comme ça, peut-être qu'il faut faire avec des fois. Je te jure, tu sais, moi je te dis, je change d'avis souvent, mais des fois tu te dis, mais peut-être qu'il faut faire avec, parce que c'est comme ça, ils sont, c'est pas qu'ils sont majoritaires, ils sont vachement majoritaires dans la société. Non, non, il faut leur parler, il faut parler, il faut parler. On parle, on dit. Chacun dans son avis. Bon gré, mal Ouais. gré. Chacun Mais dans bon. son avis. Voilà. En tout cas, moi, je trouve que c'est très délicat parce que moi, je t'ai dit, moi, j'ai pas connu, moi, les années 90, j'étais jeune. Mais je sens que c'est la même chose parce que moi, c'est par rapport à ce que j'ai lu et à ce que j'ai vu, enfin, à ce que j'ai vu Ah, sur je te Internet, tout garantis que ça. c'est la même chose. Je te garantis, J'ai l'impression que c'est exactement la même chose qui se répète sauf que et c'est cette vrai. fois-ci, ils ont changé de tenue, ils ont mis le costume et la cravate. Voilà. Ouais. Je sais pas. Mais bon, bref, après, il y en avait un qui disait par rapport à qu'il y a plus d'islamisme enfin, dans la société et plus islamiste maintenant que durant les années 90. Parce qu'en fait, justement, durant les années 90, c'était la lutte. Et que maintenant, c'est plus la lutte. Et tu sais que Bouteflika, il leur a fait trop de. Il a fait des concessions aux islamistes. C'est pour ça qu'on est comme ça. Il leur fait encore des concessions. Il va encore leur faire. Tant qu'ils restent au pouvoir, enfin son clan si tu veux, tant qu'ils sont au pouvoir, ils vont encore faire des concessions. Et le clan va faire encore des concessions jusqu'à ce que tu te retrouves au même niveau que le Soudan. Genre, on a juste au pouvoir, tu vois ce que je veux dire? Il sait exactement ce qui va arriver parce que c'est malheureux. Mais franchement, j'ai beau regarder la société, moi je la regarde, moi, je limite, je le jure. Je te jure, tu as un CS Léo. Pourquoi? Non, parce qu'on dit que c'est Léo. Tu as Afrique. Peut-être. Oui, certain, certain. Allez, on Ouais. passe à Manu. Salut Manu. Ah, Zola, Zola, Zulfiya, Mr. Murtaz, Zola, Zola, Gmar. Zulfiya. Ah, Ah, وثينا الدين اللي ما يحبناش. هيا. Je voulais dire, c'est la dernière fois quand on parlait de Bouteflika, je te disais, le Mouhadja, celui qui est au Parlement, il ne s'entendait pas avec lui parce que lui, il ne croyait pas là, à la cinquième élection du Morillon, la momie. En fin de compte, c'est ce qui va arriver. Il y a le président du FLN avec Mithaddad, je crois. C'est lui qui avait dit que le cinquième mandat aura lieu. Alors, je me dis, s'ils votent pour un gars comme ça, Mithaddad, ils veulent se partager le pouvoir. L'ALEB, ça, c'est jamais vu, tu vois. C'est ce qu'ils veulent faire. Alors, je me suis dit, bon, c'est quand même. Ça va, c'est géant, c'est gros, tu vois, comme machin. J'ai regardé la constitution algérienne. Tu regarderas la constitution. L'article 88 de la Constitution algérienne, ce qu'elle dit. Et tu demandes à ami Google pourquoi l'article 88 de la Constitution algérienne ne s'applique pas en Algérie. Mais ce n'est plus Donc l'article tu vois. 88, c'est l'article 102 depuis 2016. Oui, mais ça ne fait rien. Quand tu regardes celui-là, tu as des explications dessus. La Cour constitutionnelle, il y a que lui, il y avait qu'elle qui pouvait le déglinguer, le Bouteflika. Ceux qui siègent à la Cour constitutionnelle, c'est des gens bien. Meddelsi. Oui, ouais, c'est le président de la Cour. Ceux qui sont, bah, ils sont neuf, hein. RND, FLM. Et si Tout tout ce ce beau concours, monde, ça, et si tout ce beau monde ne fait bah. rien pour l'Algérie, obligation à l'armée, ben je te dis. Ils ne peuvent rien faire du lot. Il a Le tout chef cadenassé. des armées, c'est lui. Le chef Ouais, des c'est armées, c'est lui. fou. Ah, il y a un article, chauffe. Le chef a toujours raison. Hein? Au cas où le chef aurait tort, il se référera à l'article 1, qui veut dire que le chef il a toujours raison. Donc, warbat Ah, tu verras avec des... parce que c'est lui. Parce que c'est lui. Il est partout. Donc, tu sais ce qu'ils ont. Regarde, les avocats. Quand tu n'as rien à voir dans l'histoire, tu as le droit d'exprimer ta. Non, non. Il dit que les journalistes. Il a crié l'individualité dans ce pays. Je crois qu'ils sont en train. Ceux-là qui sont au pouvoir, c'était une petite dictature de Donc plus en plus. si je comprends bien, pour toi, il n'y a aucune solution, c'est fini. Il a tout C'est. cadenassé. Si. On Et descend tous dans la rue. Gars! Gars! là, c'est qui la catastrophe. Il fallait être là. Comment tu veux faire? Ah, ouah, qu'est-ce que là,
Tu veux faire par les voies légales, Gilou, c'est impossible. Il a tout cadenassé. L'opposition, il n'y en a pas, elle est inexistante. Il y a Clouha, mais bon niveau du Parlement, sur 600 balèques, je ne sais pas moi, ils sont une cinquantaine. Ils votent une loi, ils font ce qu'ils veulent. Qu'est-ce que tu veux faire? Tu manifestes, hein, oui. Droit de réunion, sauf dans la Constitution, qu'elle coule, c'est la vitrine que tu montes à l'extérieur. C'est à l'intérieur du pays, il n'y a rien du tout. Droit de réunion, il n'y en a pas. Les syndicats, ils les ont tués. Ils ont tout, l'argent, Rouma. Rien à dire. Ou chauffe. Il faut contourner je ne suis pas sur place. Je ne peux pas te dire يعني كيفاش راهم الحالة exactement. Qu'est-ce qui se manigance dans les coulisses? Parce que même les opposants à la balle, ils peuvent pas parler parce que quand s'ils parlent là, tu vas me dire faire Ah oui, bah c'est ce qu'ils font. يديو فيهم الحبس. دوك المشكلة هذا هو، وأنا راني نقول الجزائريين هادو اللي تاع مام اللي راهم في الحكم وعندهم أشياء أرواحو مام أنونيمو، وشنو أعطيوني برك دي بروف كونكريت، أعطيوني دي بروف كونكريت ما فيهاش تمسخير، نهضرو بكل شفافية لأن إلي با دو l'avenir de l'Algérie. Il y va de l'avenir de l'Algérie. Et n'oubliez pas, au mois de janvier, donc dans un mois et quelques, on va traiter les affaires, les tenants, les aboutissants avec des preuves. Avec des preuves. Même avec les preuves, bon, Et ok, je suis qu'à des preuves à quelqu'un. donc, Charles Djezari, Terkhas. Ou la Taya, Hello. Jack Wahd al-Darak. يديلك الكنابي، يديلك السرير، يديلك كلش، ويروح وشفته ويروح وتسكت وما تقول والو. انا بور موا سي سا، واحد جالك الجزائر يكدد فيها وعندك الادله باللي راه يسرق وكامل وساكت، سيك انت ما مكان مكان سي سي ايفيدونس. او موا اهدر او موا اهدر او موا اهدر قول هاوليك ها وش صرا ها وش صرا، ما عنديش القوة، مي هاوليك ها واش على بالي، ها واش كاين، ها واش كاين. Gilo, Gilo, moi je peux juste deux choses. Moi je pense pas que Zahma, le peuple sortir dans la rue sert à rien, parce que le peuple de toute façon il est sous hypnose, ça sert à rien, il sera contre nous quoi qu'il arrive. Moi pour moi c'est dans un état pareil, parce que pour moi c'est du jamais vu dans le monde, hein. Cinq mandats, le mec il est complètement mort aujourd'hui, il nous dit il va se présenter officiellement en 2019, mais c'est du jamais vu. Donc pour moi c'est y a pas l'armée, une armée vraiment patriote de chez patriote Alors. qui va balancer leur mère là ailleurs, je sais pas où. Alors. Sinon, c'est mort. C'est tout. Il n'y a pas. Hadi. Yani, c'est quoi? C'est une humiliation liée à en tant qu'Algérien. C'est une humiliation. Et c'est une humiliation pour toute l'Algérie. Hada, cinquième mandat. Ou Touma, bzaf, il dit que Touma, les racontes de l'Al-Kharj ou Kamel, racontes de l'Algérie. Est-ce qu'on les racontes de l'Algérie? Touma, les racontes de Kabelin, Hada, ou Lana, les racontes de l'Anse et Ferbo. Ou Lana, nous avons encore le comment, on le comment. انا جاني شوفوا لالجيري تسقم تكون واعيه وبلاد يعني بيتم الكلمه نولي لبلادي، ولا ما سقمتش انا عندي وين راني، انا ماني ني تري بيان، جو ني بيزوان دو ريان، اي اون بليس دو سا حياتي راهي من اللور، راني في البلوس شوفوا راني في البلوس، ميم نموت درك جون اي ريان ابيتي، نموت غدوه جون اي ريان ابيتي، انا عشت مي سولمون راني نشوف في الظلم، اي اون طون كاتر هيومان نورمال ما نحبلكمش الخساره، ما نحبلكمش حاجه ماشي مليحه، اي دونك راني نقول لكم هاو لو مال، وراه عندنا لو مال برينسيبال هو الحكم الذي يستعمل الدين الخبيث سي تو. دوك ولا تقولوا لي انتم الدي ار اس وش ميرو مود، كيفاش دخلت الشيعه وكيفاش دخلت الوهابيه في بلادنا؟ كيفاش؟ سي تو وراه الدي ار اس كانوا يديروا؟ هذا الجنرال توفيق هذا واش كان يدير؟ واش كان يربب؟ علي نزيد لكم على واحد اخرى، اسماعيل العماري شحال خطرة يتلاقى مع لي تيروريست قتالين، شحال خطرة، وعندي كاع اشاك فوا عندي كاع باسكو نشرهم هذاك الرخيص تاع مزراك قتال هذاك، تشوفوه
ينيغوسي معاه ويخمس معاه ويسلم عليه جنرال تاع الارمي، يسلم عليه. ابا هما اللي خلقوا هذا الشيء يجي له. اه كيفاش كيف فهموني انا فيها هذه؟ اه سمحوا لي ما خلقوهش، مي الى ايتي ديريكتومون واسمو فيلد انفيلتري الفيس من الاول، ماشي هما اللي خلقوه، مي تفيلترا من الاول. ونقول دخلوا له دخلوا فيه الديارات كيما نهار راحوا لافغانستان، بعثوا ثاني معهم لي سيرفيس سيكري باش يمدوا لي زانفورماسيون لي روس وين راهم لي افغان. خدموا من الاول كانوا حاكمينهم في يدهم ويقيدوا فيه ولاياس كيف وجياز ثاني. كيفاش الارمي تريتي معاهم يا خو؟ كيفاش فهموني برك انا هذه. الوغكو راهم كانوا يذبحوا، كانوا يديروا لي زاتونطا، كانوا شحال من جندارم، شحال من ميليتير، شحال من بوليسي راحوا هكذاك على باطل. وهذايا كان ريسبونسابل في الارمي يروح يسلم عليهم، وشحال من رونكونتر واساو، شحال من رونكونتر واساو باسكو تعرف على اللبسه تاعو، خطره بقمجه، خطره بشميزات، خطره دوك دونك سا دي ويشكر فيها يهضر فيها غير مليح. اه قال لك ناس ملاح فهموني في هذه. انا فهموا ايماجين انت يا اخوك ولا جو سي با انا ولا باباك ولا يماك ولا هادو قتلوها، وتشوف جنرال هذاك تريتي مع هذاك، كيفاش تريتي معاه؟ وعلى بالهم وين راهم؟ على بالهم وين راهم؟ بيسكو في الجبل والاخر يجي سونز اسكورت الدوز ولا ما نعرف شنو الاخر، مع شوفير واحد قدامه هذاك ما كان في ثلاثه جنرال، ويروح عند الارهابيين في المقر تاع الارهابيين ويهضر معاهم. إيه وشحال خطره فهموني فيها انا هذه، انا ما هذه ما فهمهاش يا خوتي. ما فهمين بلاتهم كان فيها هذه صوالح لا بوليتيك. كيفاش نقول لك؟ لا سي با لا بوليتيك، صا واش من بوليتيك وراي او تي فوا لا بوليتيك. انا هذوك جيا بوليتيك ويسيو لا بوليتيك وجيلو الان يخافوهم لا بوليس. كاين واحد تيرو روندا وليدو قال لك سوفات ما كانش تاع زطلا، وماشي زطلا يسمى يتكيف ولا يبيع، يسمى ريشيرش يوقيلا في 3 ولايات في الجزائر ولا ما على باليش. جاو لي جوندارم طلعوه في الفورغون هذاك وين جاب باه تيرو هذا. قالوا واش راكو ديروا؟ قالوا له اسمع بالعقل ومنا ديريكت محرش. قال له هبط ربو دوك يدخل للدار. قال له كيفاش؟ قال له نقول لك هبط ربو دوك يدخل للدار. قال له ما كاين اهضر معايا انا. قال لك والله غير هبطوه من الاخر خافوه هبطوه. قالوا لا روح للدار ريشيرشي في 3 ولايات هذا وليد ارهابي. اي والان يخافوهم للان مازالهم يطرطروا منهم. بازي عبدو ايه دونك انا واش قلت لك تجيلو ما فهمتش انا ما بانتليش بيزا مالغري كانت الحاله سخونه دونك لازم تهضر مع لوط شوفوا ماش عارف انا بزاف ديكا هكذا في دي بروبليم بوليتيك تلقى هذاك ماشي متفاهم معاه كاع كومبليتمون بصح لازم يهضر معاه باش يلقاو ماش عارف انا باش يلقى حل معاه ولا نصف حل ولا باش يخدعوا لا بوليتيك واش بيك واعره هذه هي ما فهمتش انك كيفاش بالك بيزا كيفاش مانيش عارف انا بار اكزومبل قولي واحد اللي ماتوا لولادو ومن بعد كيروح يهضر مانيش عارف انا مع الشيف تاع دي تيروريست هناك وي بالك شويه بس هذا شيف بوليتيك يهضر مع هذوك لي اسلاميست وكاع وبما دوك لي اسلاميست دي بوليتيسيان كي يجي بصح مالغري انا نكره انا تدخل لي دير في السياسه تا واش تحب اسلام سياسي شغل لازم تكون داخله في السياسه كيفاش تقول لي هذه ما فيهاش بوليتيك اسم جي اي واش هي بوليتيك هذه هي لازم يهضر معاها انا ما تدانيش اسمع هادو ايزون بارطاجي البوفوار فيسو والدوله هذه على ظهر الشعب يستون بارطاجي البوفوار الا هذيك غير بور لا بي سوسيال يقول لا بي سوسيال ولاو درك هادو القتالين هادو ايزون بينيون سير رو انت تروح تشتي به انت يديوك الحبس ودرك هذا المهبول تاعنا هذا المريض هذا المهم لا كان ناسي شكون كيما درك عندك انت سكايب وتنسى الكود ديالك زير سي باري الى تو كان ناسي وطيش الاخر بالله نفتح هذاك هو في الاخر المرض تاعو
روح فري انتظرو. C'est une question politique, il faut une réponse politique. C'est tout. Pas de votage, خلي ادخل انا فوتي هذاك ما يفوتيش خليها تخلع. Voilà, ou quand j'ai eu un clos, imagine, les gens ils mangent cool ou cool. A-t-il plus de liberté? Ouais, non, non, parce que c'est des gens au pouvoir hindou, ils n'ont aucune visibilité, ils sont incapables. Ils ont des costards, ils sont plus grands qu'eux. Quand tu vois un député, il fait les courses idéales. Atekanouni, il ne pourrait même pas le décortiquer. Il ne sait même pas ce qu'il y a dans la Constitution ou les décrets qui vont avec, les lois au collège. C'est quoi de ces gens? يحكموا بالزور الشعب على بالوش كاع باكل ولا ما تاكلش واش غادي تاكل توا سي كوم سي كوم لو كو لا بين يان جورناليست يل انترفيوفي دي مينيستر اي تو اي دي بارلمونتير يل لور ا دوموندي سي سي كوا لو فوت ديرني ليفر لو ديرني ليفر كو فوز افي لو اي توس لا ريبونس سيتي كوا بي سيتي قران اي تو اي جو سي كيا دي جون يل فون ايت حنين وا ترو بيان سي مليح هذا قران لا لا هذا بوتفليقه هذا بوترتيقه هذا سي لي ماش تاع شعبو باغ اكزومبل هادو لي ديبوتي تشوفهم ما كيفاش يهضروا كاتاستروف ما يعرفوش يهضروا ما كاينش كاع النيفو وتشوف حتى لي بوليتيسيان في الالمان وهنايا ديفيرونس هذا بوتفليقه ولا هادو لي ديبوتي تشوفهم كيفاش دايرين هادو لي ماش تاع الشعب شوف الشعب انت كيفاش داير باغ اكزومبل تشوف هذاك امير دي زاد تشوف على بالك شحال ماش عارف انايا 30 ميلي تبعوه هكذا في اللايف وكاع وعلاش باغ اكزومبل على جيلو هنا ما يتبعش 30 ميل وهذاك امي دي زاد يتبعو بيسك الشعب مانيش عارف لاقي روحو يشبه لهذاك امير دي زاد شغل يتشابهو باغ اكزومبل كي يقولوا هذاك امير دي زاد لا بلي بار تاع الشعب النسبه الكبيره كاع ستي العقليه تاع هذاك امير دي زاد وي جيلو جيلو عبدو نعطيك الحق عبدو جياحة شغل باغ اكزومبل كي يبعث لهم بزاف هذوك لي فيديو تاع مانيش عارف انا وحده تشطح وحده عريانه وحده هكذا هادشي هما هكذا هما عندهم دوبل مورال كيما هو زعما يهضر لك بدير منا ومن هاد الديسكوتيك والمطامات في الالمان سمع انا كنت تقولي باغ اكزومبل وهكذا لا جونيس تاعنا يا محكم لا في الدين يا في المدامات يا في يحكم كلش على جهه انا كنت نسمع باللي بار اكزومبل مانيش عارف انايا كون بن شيخ هذاك البونسور هذاك الجيري عايش في فرنسا كون يدير ان فيديو والناس قاعد تبعوه في اللايف وهكذا كاع سي با نورمال خاطرش ما تقدرش تصرا دوكا خاطرش الجيري راهي في حاله كاتاستروفيك دونك الجيري راهي مريضه دونك سي نورمال يتبعو امير دي زاد كل لاجيري اي بيان يتبعو الناس الصالحين تي فوا سي تو تافي نورمال الناس كي تبع امير دي زاد ولا تبع هذوك الجايحين وكاع خاطر عبدو راهو جاي لا جوناس يتحوس على لي زيدول ما كاش لي زيدول ما كانش احنا الناس لي زيدول ما كاش نشوفو فيه للفوق ونقول لك راني حاب نولي كيما هو ولا بالك خير منه ما كاش كاين غير برا ما على بالك ما عندناش حنا دي كيما نقولوا هكذا رجال دين نقولوا علاش الدين هذا على كاين غير الدين تاع حماد بوكسور صحيح كيما كان عندنا حماني ما على باليش انا جوار تاع فوتبال ميوزيسيان تياتر كاين بزاف ما كاش غير الدين احس انه منصف يخدمنا طولوبيل مش ماسو يا عباد الله واحد الخطره كنت صغير انا كان عندي 12 انا ما على باليش جايز مع بابا في طولوبيل ونشوف طياره بروبيلا كيف يقولوا بفرفاله الموتور تاع دياس قلت له بابا وشنو هدايا قال لي هذا سيت ان ماسون قال لي بانت له في راسه قال لي خدمها وانا من صغري كنت نتبع بزاف العفايس هادو شفتها باللي لي با لي زال تاعها اي سون با ايروديناميك سور ما طير جايين شغل مي واش كان في راسه الى خدم طياره عباد الله دير واحد 15 متر يا ناس خدمها بالرود ومن ما عندوش لوتوريزاسيون يطير بيان سور حاب نقول حاجه ديني توشي كاع سوتو حنا في بلادنا وكاع يتوشي كاع كيفاش يقول يتوشي كاع لي كوتي تاع لا في تاعنا تي فوا ليكونومي لو سيكس من اوكي دوك انت نعطيك ميتو تعطي له ان اكزومبل في الفوتبول ويتبعوه لي جان كيما محرز وكاع حاجه مليحه كي يتبعوا محرز ويحبوا يكونوا دي ستار كيما محرز وكاع مليح ولا تجيب لي ان ميوزيسيان راه ناجح يدير دي بيل ميلودي دي بيل شونسون
شغل دار سوكسي مونديال واللي جاني يتبعوه وي اوكي يكونوا عندنا دي موديل ولا دي ما نش عارف انا هكذا دي ستار في دي دومين لا ميوزيك لا ما نش عارف انا يا لا كيما قلت انت مام التمثيل الفوتبول اكسيتيرا سبور السينما اكسيتيرا وعندك بار اكزومبل في الدين عندك رجال دين حابسين عباد شغل ما درت والو دونك لازم الدين تانيك دير لهم ان موديل شباب بيا خاطش علاش كي تشوفوا خاطش اذا انت عندك دي ستار مانيش عارف انا في دي دومين بيا وفي الدين ما كان والو ولا الدين يقول لك ما تبعش لي ستار ما تبعش الاخر ما تسمعلوش ما تسمعش موسيقى هذا قرا في في, في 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 الانجليز هذا ما قراش في السعوديه فهمتي الدين ما يبلوكيك يفرينيك ما يخليكش ما يخليكش تفتح مخك باش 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 الموسيقى برك تسمع موسيقى يقول لك حرام دي سيني يقول لك حرام واسمه واسمه هذيك لا دونس سي هذاك تاع الايس هذاك تاع لا لا كلاس حرام الجامباز حرام ولينا نشوفوا فيهم حنا اللي واسمهم لي سبورتيف تاعنا كيروحوا يلعبوا عفسه انترناسيونال تشوف انت الطفله بوركيني تجيب في لابارك شنو هذا يا ابن عمي صح ميطاسيون صح ميطاسيون ما والميطاسيون هذه جات على قاس كاع يا شعب مقيوس بلي دوغري مي قول انت يا 99% من مقيوس مام هذوك النورمال خلاص ولو الفونكسيونمون تاعهم سوفتوير تاعهم قال الرسول حرام دخلين بزاف لي مو هذو تاع الدين في اللونغاج تاعهم ما فهمت انا والو سي دي سيبوكريت مي عندهم لونغاج تاع الدين تشوف تاع طفل انا تاع 12 ans يهضر لك بالدين وشو الطفل تاع 12 ans يهضر لك بالدين اوليو ما على باليش انا لاتي لي فيلم تاع كينغ فو ولا تاع فهمت ولا فوتبال ولا كاراتي ولا تلفزيون تشوف واش كاين فيها الكتاب لي راديو dans la société aucune association il y a rien واش عنده غير الدين مازال كاين ما دخلوش للديور فهمت ils sont encore pas rentrés dans ta propre maison ils sont capables فهمت قال كرومي la vie ne vaut pas le coup d'être vécue si tu ne la vis pas comme toi tu veux la vivre ah oui وي انت تعيش ان فونكسيون انا درك كان جيت في الجزائر انا تخرج للدار صحاب الحياه والقنادر يجي واحد يقول لك واش انت ما تصليش ما ديرش قندور ما تربيش الحياه انت اوبليجي تعيش كيما هما اوبليجي دمونتير صح يهضر غير بربي بالدين وانت ما على بالك كاع بالاخر الشيء هذا وين واش دير ايه ونقول لك علاش تولي هكذا كيما هما باسكو يقول لك باش تولي لك باش تولي لك اون ابيتود il faut le faire chaque jour 66 jours لو كان 66 jours تفورسي روحك دير هذيك الحاجه من بعد توليك ابيتي تولي ما تخممش فيها تولي ديرها نورمال باسي لي 66 jours تولي حاجه عاديه نورمال روبو قدام الزبل تولي لك نورمال الجيران كاع لابسين جادور ومن تولي لك نورمال قميص وليك نورمال تجي خارج من داركم بالطوموبيل تلقاهم يصلوا كاع غالقين لك طريق تعاود تدخل طوموبيل وتغلق فمك باسكو لو كان تهضر ينوضوا لك يقتلوك المسلمين هادو اون سي جامي عندك ما على باليش انايا بروبليم فاميليا باباك عنده قلب ولا ما على باليش تروح تجري بيس ولا غالقين لك طريق ايا تي كخاف عبالك موطو انا دوكا مازال دوكا سورتو فإذا كانت في ليترونجي كيفاش الناس يصلوا في الطريق هذه مازال ما دخلتليش في راسي هادو دي زانيمو ولا حاجه لي زانيمو ولا ما فهمتش انا كيفاش هادو الناس تخمم هذه هي قشت الظاهره هذه تاع غير في فرنسا ولا حنا في لومان ما كاينش مشكل ايوا فرنسا صارت هذيك علي علي اون اكاي دي زادميتك بونسوار بونسوار عليكم Avec ta gueule de métèque, de juif errant, de pâtre grec et tes cheveux aux quatre vents. Tu as compris le message, ça y est. Non, je vous écoutais, notamment sur Amir Gizned ou
Moi, j'ai envie de vous poser une question. C'est qui l'ennemi à abattre? Moi, je vais me permettre de répondre. Pour moi, c'est le pouvoir. Ah oui, exactement. Pour moi, c'est le pouvoir. Donc, je vais développer. Amil Dez, il fait des choses à sa manière, mais il a 2 millions de personnes qui le suivent. Alors, quel est le but? Excuse-moi, 5 Dizel millions. Metak, excusez-moi, c'est important. UGTA Salim, alors il écrit, Madame Mzraq a déclaré lors de son entrevue que certains haut placés flammés n'ont pas accepté l'idée de négocier avec les groupes terroristes, donc faut pas généraliser toute l'armée algérienne. شكون كانوا هذاك الوقت؟ شكون شوكر؟ كاع شوكر على بالهم باللي هذا راه ينيغوسي مع هذا الكريمينال، ما على بالهمش؟ هذا ما راح ينيغوسي، ما راحش وحده، راح او نون دو لارمي، هذا سي لو دي سيتي Bien لو sûr. دين ريبريزونتون دو لارمي، ما تجيحش روحك، ما تجيحش روحك، لارمي تفاهموا باش يروح، ماشي كاع لارمي تروح، راه واحد تفاهم ولا صاحبه يسلم عليه اشاك فوا. انا وريت لكم راك تشوفوا اشاك فوا كيفاش انا بيستاكوير، كان قمت جا كان شحال مش عارف شحال من خطره راح يشوف فيه. هاي بازي اكسكيوز مو. Oui, donc je disais, donc pour moi, mon ennemi, c'est le pouvoir. C'est vrai qu'il y a le problème des islamistes, c'est vrai qu'il y a le problème de la religion, mais à mon avis, il faut qu'on concentre nos tirs sur le pouvoir. Sur le pouvoir. Pardon. Donc pour moi que Camille Dez puisse éveiller, même si c'est à sa manière, même si c'est dans des objectifs comment dire qui nous arrangent pas nous, c'est une bonne chose. C'est une bonne chose parce que il est en train de tirer sur non, un ennemi commun. Et c'est la source des problèmes de tout de notre pays. Allô? Oui? Allô? Oui, on t'écoute, on t'écoute. On Vous t'écoute, m'entendez? Dizet Oui. Et donc, moi, je fais un parallèle avec 54. C'est exactement pareil. Les gens qui ont décidé de déclencher avant 54, c'était comme ça. Chacun tirait. Tirer sur l'autre, tout le monde hésitait, tout le monde. Mais le jour où ils ont décidé de s'attaquer à l'ennemi commun, ils ont avancé. Donc, Manu, Manu, ton micro, s'il te plaît. Asma, celui qui ne parle pas, vous éteignez vos micros. Hakta, vous ne faites pas d'interférence. Vous faites du bruit. Et à chaque fois, je vous le dis. Des Donc, micros ce sont que je veux sensibles, dire, des micros sont sensibles. Donc. Et donc, celui qui ne parle pas, il bloque son micro. S'il veut parler, Audi Fethou. Vous bougez, Kamel, on écoute, on entend. Manu, on va mal à Bello. Manu, bon, Manu, bon, oui. Oui. Vas-y, désert. Et donc, pour moi, je pense que c'est une erreur de tirer sur Amir Dez, même s'il n'est pas, si on rentre pas dans notre vision des choses. Moi, je trouve ça positif, ce qu'il fait. Qu'est-ce qu'il apporte à l'Algérie, ce connard? Qu'est-ce qu'il apporte? Il éveille certaines consciences à sa manière, même si Comment c'est pas atteignez un cas concret d'éveil. Ah, Gilo, tu veux que je te dise, je connais des étudiants algériens, des fois je leur parle. Et tu lui coupes la Pardon. parole. Il dénonce les méfaits de ces gens-là. Est-ce que est-ce Il que tu utilise les chauffe mêmes armes avec eux. Asma. Tu donc واحد زاد البارح روح لنابورت كال اوبيتال زاد البارح قول له يقول لك هذوك سراقين ولاد الحرام Oui, mais tout le monde est au lui, courant.
il donne des preuves. Bah, on sait tous, on part tous dans le vide, mais on n'a pas de preuves. Lui, il a donné des preuves. C'était quoi les preuves? Il a donné des preuves. Attendez les preuves, les attends. Enfin, je ne suis pas particulièrement. Mais je suis désolé, mais un amasmat, tu as preuve à ta. Ou je me trouve à ta. Écoute, Gilou, tu penses que s'il ne les a pas ébranlés, ils vont faire tout ça, tout ce qu'ils sont en train de faire maintenant. Et peut-être qu'ils travaillent avec eux, Yarbakram Boud, c'est une tactique. C'est une tactique. Parce qu'ils s'attaquent à qui? À qui ils s'attaquent? Moi, ce que je veux dire, je vais résumer ça en une citation. Moi, je suis comment dire, bête et méchant. L'ennemi de mon ennemi, c'est mon ami. Et qu'est-ce que tu en sais que c'est l'ennemi de ton ennemi? Et c'est peut-être l'ennemi de ton ennemi, Rami Darhoufi. Moi, je fais le constat qu'il aura mis le feu. Ils sont en train de tirer, d'ailleurs. D'accord. Alors, donc, n'attaque une preuve irréfutable, les ragalt. L'ennemi de mon ennemi, c'est mon ami. Ben, mais ça ne marche pas. La politique algérienne et la politique qatarienne. Bonne relation, ou la très bonne relation. Tu parles du gouvernement algérien et du gouvernement qatari. Les échanges qu'il y a entre le Qatar et l'Algérie. Elles sont excellentes. Excellentes. Qui c'est qui finance Al-Magharibia? Qui c'est qui finance هذيك العصر هذه كي سي كي فينونس زيتوت كي سي كي فينونس هنا كي سي كي فينونس هذا وي منين يجيبوا في الدراهم اي عبد التاز كي سيركول كوم كوا سي الكاتار كي سي الكاتار انا عطيت دي بروف ولا فيديو راهي كاينه لا فيديو راهي كاينه اترافير هذيك لونجي الكرامه وداخلين فيها دي سويس وجابوا بلوندات وجابوا مضمات شابات سويسات هكذايا هما اللي يهضروا كامل وجابوا ثانيا سويس بوغوس الكرامه ومنا نو ريكومبونسون كامل هذوك تاع لا فيديو راهي سير مون كونت يا جي دينونس صح الوغ اكسبليك موا دون لا لوجيك دي شوز بوترتيخا بوترتيخا كيس كي دو دير بيسكو هادوك زيتوت ربعتو سون كونتر بوترتيغا اوني داكور وي دونك بور لوي لو قطار نو بو با فينونسي هادو وكيفاش هذا لامي دو ولا لينمي دو مون انمي مون امي انت عندك ان امي اللي راه يدعم في طون انمي كومون يبو فهمني فيها هادي. Et tu l'as bien dit, les relations entre le Qatar et l'Algérie sont excellentes. Alors qu'on sait avec des preuves irréfutables que c'est le Qatar qui finance le Maghreb. Il y a même un officiel. Ah, ok, qui va se faire amener faire ça. Il y a même un officiel. Mais tu connais le chèque de le Maghreb, il y a des sonnages DRS, ou sonnages Bouterticha, ou sonnages. Il y a Foufi Nabrak. Je ne parle pas de Maghrébianais, je parle de Amir DZ. Maghrébianais, c'est connu. Il est financé par le Qatar, donc il est sorti de l'Ard. Qui est-ce qui est-ce qui est-ce qui est-ce qui est-ce qui est-ce Canon. Double Canon. Il est sorti de l'Ard. Il est sorti de l'Ard. Double Canon, il travaille chez eux. Eh, comment est-ce? Non, mais ce que je voulais dire, moi je, après les tenants, les habitants, moi, je fais un constat simple. Le constat simple que je fais, c'est que Amir Dezad, il a de l'audience en Algérie. Auprès de qui? Il a de l'audience en... auprès des Algériens. C'est des Algériens. Auprès même des étudiants. Oui, mais juste, on a votre sanction, tu as le fils. Les 2 millions qui suivent, c'est des Algériens. Asma, des Algériens émergent, des Algériens, de vrais Algériens, avec des valeurs algériennes, des valeurs algéro-algériennes, mais des valeurs islamiques, des valeurs algéro-algériennes, les fihom l'islam ta'na, ou fihom taqalit ta'na, ou fihom kulchi ta'na. Et vous allez voir que... Hada Amir Dezad, hada...
Comment tu veux changer les choses, Tadjiloum? Tu vas jeter à la mer 90% des Algériens. Mais non, l'Algérien, c'est comme le contenu. انا قلت لك تحطه في قلعه تاع كوكا يدي بوج القلعه تاع الكوكا تحطه في قلعه تاع اورانجينا يولي شغل اورانجينا يسوي شكون يسوي غير يفتح يفوك دي زالجيريان ايمرج سي تو هذاك مكان يفوك دي زالجيريان سانسير اونيت ايمرج جو تو غارونتي كو را بلو ني امير دي زاد ني بوترتيخا ني جينيرالات ني ولا يحزنون Comment est-ce qu'ils vont arriver au pouvoir, ces Ils gens-là? vont pas, ils vont avoir le pouvoir grâce à Armée. l'Khidma ou l'armée. Ça, c'est mon souhait que des officiers se révoltent parce que ils sont armés. Moi, je suis pour cette solution. Qui m'a battu les messages comme ils ont fait à Salazar, enfin, Portugal. Portugal. Non, mais la Djilou, c'est que. Djilou. révolution des œillets, oui, mais Ah, Djilou. la composante de notre armée, c'est qui? Ça fait un bizarre. Allez, on est allé à la mode. Non, mais le truc, Djilou, c'est qu'il n'y a même pas de tentative. Il n'y a même pas, genre, une Qu'est-ce que tentative t'en sais? avortée. Hado les 5, Hado Ah, je sais pas, Qu'est-ce que la t'en sais? dernière tentative, moi, c'était celle en Turquie, et pourtant, c'est la Turquie, c'est un grand pays, la Turquie, aussi, avec Erdogan et tout. Non, On peut c'est dire que Erdogan qui a peut-être. fait ça. C'est Erdogan qui s'est fait ça pour arriver à des Peut-être fins. aussi C'est pour se sûr, donner de c'est sûr. l'importance et dire C'est on en veut. Erdogan qui a manigancé tout ce truc. Avec les bêtes Internet, une vidéo, Yahdar. Hadek. Hadek, il y a. Là, Hadek, il y a. Hadek, Hadek, il faut pas sortir de Saint-Cyr pour comprendre. Donc, il avait un but bien précis, c'était d'éliminer tous les opposants, quels qu'ils soient. Et voilà, il a utilisé ce subterfuge pour arriver à ses fins. C'est tout. En tout cas, Anna, je vais résumer ma pensée. Elle est basique, triviale. Hein? Tous ceux qui s'opposent à ce pouvoir mafieux qui nous a mis qui a mis notre pays dans cette merde depuis 56 ans, je ne m'oppose pas à lui. Après, quelles que soient ses méthodes. Oui, je comprends parfaitement. Je comprends Quelles que parfaitement. soient ses méthodes, mises à part, je condamne juste la violence. Je te comprends, mais je ne suis pas d'accord avec toi. Voilà. Anna, j'ai foi en l'Algérien. J'ai foi C'est en pourquoi je te dis l'Algérien. ça, parce que ce pouvoir mafieux, il a toujours utilisé ce truc-là. Ou c'est moi, ou c'est moi, ou là, Hadi Anna Bana, ou là. khalas, donc, Et ben voilà. Donc à chaque fois qu'on tombe L'Algérien sous un piège, gars mergou biha, enfin la ah. majorité mergou biha. On La tombe dans majorité un des piège, gens. et en attendant, ils sont toujours là. Enfin, c'est mon opinion, c'est mon opinion. Oui, Après, ça se bien discute. sûr, tu es là pour donner ton opinion. Je laisse les autres s'ils ont des choses à dire. Oui, si quelqu'un a un avis, Abdou ou la moto ou la Ouchey. Juste, Abdou a besoin du micro. C'est sûr qu'on t'a trouvé Tlata ou Tlata a le micro. Ah oui. Bon. Dernièrement, Netanyahu راح لعمان، سلطنة عمان. ولا وش فيها؟ نورمال. شوف هما هذول يخافوا على الحكم تاعهم، لي يشم بلي الحكم تاعو كاش عفسه و شغل يخاف عليه ولا شغل باش يبعد شغل مشاكل من الحكم تاعو باش إذا باش ما يتنحاش يدير ريلاسيون مع إسرائيل كيما قطر كيما قطر انا جو بونس كون ما عندهاش ريلاسيون مع إسرائيل فعلا كون صافي لونطوم هي كوريا كون السعودية دارت فيها أكثر من هكذا. Ah, Djilo, moi je voulais revenir à ce qu'il disait, notre collègue, il disait que ouais, il faut parler avec eux. Moi je dis ouais, il faut parler avec eux. Franchement, Djilo, moi je suis plus de son côté. Parce que je te le jure, Djilo, c'est 80% qui est comme ça. Donc automatiquement, à un moment donné, tu dis autant parler avec ces gens-là.
On sait, moi, je sais pertinemment que ces gens-là ne servent à rien et que ça ne sert à rien de parler avec eux, mais il faut le faire. Parce que de toute façon, c'est soit ça, soit rien. Ils sont tous comme ça, regardons la réalité, ils sont tous comme ça. Les étudiants, ils parlent comme ça. Les étudiants, c'est les étudiants. Et bien, ils sont comme ça. C'est fou. C'est pas genre, c'est l'élite. L'élite, elle pense différemment. Et après, tu as le peuple qui est dans la religion. Non, même l'élite, elle est comme ça maintenant. Ça, Genre c'est des médecins, des avocats. vous avez vu les médecins résidents. C'est des médecins qui font leur spécialité, qui ont c'est des bacs plus 18. Ils parlent comme ça. Et donc? Et donc C'est ces pas. gens-là, je la masse, et ben, de toute façon, quoi qu'il c'est eux qui vont venir nous parler. Parce qu'on sera tellement une minorité qu'ils même ils vont même pas nous calculer, ils vont prendre le pouvoir, ils seront tellement je sais, c'est désolant de le dire, c'est pas Zama que je suis genre pessimiste et je le dis. Non, parce qu'ils sont vraiment comme ça. Je te le jure, j'ai l'impression qu'ils sont pas eux-mêmes. On dirait c'est tu sais que chez Arthur voilà, le vendredi soir, tu sais, Mesmer là. On dirait là en disant ils sont tous comme ça. Tous, ils parlent tous de religion. Ils sont tous dans un autre monde. Je te le jure, moi j'ai l'impression que c'est chaud. C'est chaud. Et c'est En ça qui fait, me bloque. l'idée, c'est qu'on ne peut pas changer une société contre son gré. Il n'y a qu'une seule manière de changer une société contre son gré, c'est la dictature. Tu prends le pouvoir, les chars, et voilà. C'est ça, moi c'est ça que je dis. Le président, voilà. Donc, voilà. La Une société, il faut. vraie dictature, mais avec genre des gens éveillés et qui veulent du bien pour l'après-dictature. Genre, c'est des dictateurs qui préparent un avenir, mais après, ils vont genre donner le pouvoir au peuple, tu vois. Ça, peut-être Eh c'est oui, un mais après, rêve. les dictateurs, dès qu'ils sont sur le trône, ils y Non, il y craignent. en a qui sont. Sais pas, hein. Voilà. Donc, mon idée, c'est, enfin, ce que je pense, c'est qu'il faut composer avec sa société. Après, pour le constat, c'est qu'on a un ennemi qui nous pourrit la vie depuis 56 ans, depuis l'indépendance. Un Après, chacun. ennemi, ouais. Après, Moi, je dis chacun. l'ennemi, il est là depuis 14 siècles. Ah, C'est bon. qu'il est là. Parce que tant qu'il est là, de toute façon, ça sera jamais bon. C'est ça le problème. Ça sera jamais bon. En fait, on a perdu le cours des choses il y a 14 siècles. Parce qu'on serait, on n'en serait pas là aujourd'hui. On serait une terre accueillante, même attractive, mais de ouf. Parce qu'elle est au milieu du monde. T'as l'Ouest pour aller vers l'Amérique, le Nord pour aller vers l'Europe, le Sud pour aller vers l'Afrique noire, l'Est pour aller vers على بها ces bédouins. Et voilà. انا جوري مي ناتر في وقت الكاهنه، ومع الكاهنه كنت نقول ادولت. ايه يا ديني، انا كنت نقطع الرسام، انا كنت نقطع ديرك والله، كنت نقطع والله. كون مع الكاهنه والله غندير واحد الصلاه، نقول لها شوفي تبعي برك، تبعي جيبي رب الجيش هذا، استنى اروح نشمشمهم، نعرفهم يا دين ربي، يعني نعرفهم. أرواحي هذاك عقبة بنو هذاك، والله نسناه في ليبيا هذاك، ديجا هذاك نسناه ربو في ليبيا، نبدأ نقطع عملته ما يدخلوش لا لتونس لا والو، في ليبيا نسناه ربهم. ايه وتقول et tu peux dire où étaient les Algériens à l'époque, où étaient les Amazighs à l'époque. Il n'y avait qu'une seule région qui combattait. Et malheureusement, on ne peut pas remonter le temps, ça c'est Et voilà, on ne peut pas bien. remonter le temps. Non, mais Donc. on peut, c'est pas qu'on peut remonter le temps. Moi, je vois les choses différemment. Je me dis, ces connards, ils sont là depuis 14 siècles. Et presque au même moment, ils ont été en Andalousie, et c'est la péninsule ibérique. Et c'était toute l'Espagne était à eux et tout. Bref, et ces Espagnols, ils ont réussi quand même à faire le Reconquista. Ils sont bien. Et je Oui. le vois quand même qu'ils ont. Ben nous, il est temps, mon pote. Il est Asma, temps. Parce attends. que c'est comme ça qu'il faut regarder les choses. Parce que si on est jeune et qu'on est ouvert et qu'on est optimiste, et moi je me dis, eh ben c'est maintenant qu'il faut le faire. Rentrez chez vous. Asma, est-ce que vous connaissez bien l'histoire des Nord-Africains qui raho les Amazigh qui sont l'Espagne? Est-ce que vous connaissez bien l'histoire?
Après, plusieurs versions. Je connais ta version, Jilouzama. C'était la sécheresse, ils sont montés. C'est Moi, je suis pas pas ma convaincu par ça. version, ce n'est Je suis pas pas. ma version. Non, c'est pas ta version. Peut-être qu'il y en a d'autres qui. C'est un historien espagnol. C'est ça. C'est un Non! historien espagnol dont le Oui, livre a été c'était. interdit. Ouais, mais peut-être que ça a joué. Mais en tout cas, le pouvoir, tu vois bien que le pouvoir, c'est. Après, on peut parler des Almoravides, des Almohades, des Iranides. Ils avaient quand même, à chaque fois, ils avaient quand même conquis cette part. Enfin, c'est eux qui dirigeaient un peu cette partie-là du monde musulman de l'époque. Mais quoi qu'il arrive, moi, j'ai perdu le filon. Excuse-moi, sinon, En tous les voilà, cas, j'ai perdu. d'après l'historien espagnol qui est toujours vivant, mais c'est moi, mais je peux avoir son nom parce que son livre, il a été. Surtout en Europe. C'est suite à 2 années de sécheresse, les Nord-Africains, Joe l'Espagne. Suite à 2 années de sécheresse. Ciao! شغل نورمو جاو ومن بعد وين صابوا الماء ريحوا جيلو جاو باسيفيك وشنو هو انت سمعت بهذه القصه هي بصح اسمع لازم تكون صابر تخلي يكملوا من بعد ما تقطعش اوكي سمعت سيم اوردر كاتيك تفضل نو كمل اذا خلاص راحت لي واش نكمل لازم تفكر لي في لافراس كيفاش نو واش حبيت نقول لك باللي انا ميم ريماركيت باللي شغل ما هذا الكتاب ما حبوش يبينوه ما فهمتش علاش انايا يعني شغل حاجه شغل يد ما تحبش تبينه هكذا هذا يصير بصح حتى لا كيسيون اللي نبوزيوها كيف لو نور افريكا وكبير يا خويا كيفاش لا سيشيرس الجفاف جا كاع في لو نور افريكا اسمع شوف اسمع قبل ما نكيولي تمام على بالك كيفاش ليستوار هذه ليستوار كيفاش روم سي تانكيتي علاش باسكو جدودنا كي راحوا لاسبان خدموا بناو توت ايتي بون كل شيء على احسن ما يرام سمعوا روم باللي هادو لي نوار افريكان اللي راهم جايين راهو الشعب معاهم هاي الحكايه تاعها الوغ كو حنايا نو زايو نو جامي في دمال ما قتلو ما دارو والو راحو جوست بور ايفونتيرمون سيرفيفر وشنو كوم ايسي سون بلو لابا وعجبهم كل شيء بناو داير كي تشوف لا تروح لامبرا تشوف اعجاز ولا انجاز ولا مش عارف شنو فا دي تروك اكستراوردينير سا دي بلو يا روم سي بور سا روم هاجموا هاي لا فري استوار تيل كا ايتي راكونتي بار ليستوريان هذايا اتون جيلو اي روم شيرشي روم هاجموا شكون اللي هاجموا روم قالوا يفو لي زاريتي راهم طالعين يفو لي زاريتي سينو يجيونا حتى لعندنا في يوروبيين الاندلس وي مسيو وي مسيو Oui, monsieur. Je sais pas. C'est Rome qui s'est inquiété l'oula où il y a qu'il faut les arrêter, Ramtal'in. Mais Ramtal'in, à cette époque, Rome n'avait plus d'importance. Déjà, le pouvoir, rien que le Chauffe, pouvoir, il était plus dans Constantinople. je peux pas connaître mieux qu'un historien, je lui fais confiance en Ouais, mais après, c'est Voilà. un historien. Non, Donc, Gilou, c'est pas voilà. pour te contredire, mais il y a plein d'hypothèses, D'accord, il y a ok, plein de. ça marche, Mais. ça marche, ça marche. Moi, Allez, moi, moi, l'itama, non. l'itama. Monsieur Kher, l'itama. Monsieur Kher, salam Ah, alaykoum. non, c'est ma okdork. تفضل بعد كاين اون اوتر اسمح لي بغيت نهضر على هذه راكم تسمعوا فيها وي تفضل يا اون اوتر هيبوتيز هو يقول لك باللي كانوا باغين فينالمون كانوا باغين يمشوا الاخرى لاسطنبول استادير اون فات من الرسول صلى الله عليه وسلم قال لهم باللي غادي واحد النهار غادي تحكموا ال كيسموها ال العالم بيزنطة العالم كي... تحكموا الأراضي كاع اه ايه سي بلوزيبل سي بلوزيبل سي اون الون اون تركي il faut passer par l'Italie هما ils ont essayé plusieurs fois ils ont pendant des siècles ils ont essayé ils n'ont pas réussi
باش يحكموها من جهة سوريا. كاينين هيبوتيز يقول لك باللي كانوا باغين يروحوا باش يوصلوا ل باش يدوا لبيزنطي. فهمتوني؟ هذه سي اون هيبوتيز. كاين سيرتان زيستوريا ليستوار هذه تاع الاسباني هي كيك شوز كي ميشاب ولي دير d'après cet historien Gilou, ça veut dire que ils sont partis là-bas, ils ont immigré là-bas, quoi. Mais c'est pas dans un but de conquérir l'Espagne. Oui, il dit que ils ont fait appel à eux. C'est-à-dire, il y a eu un roi qui a été un roi ou un prince qui a été destitué et qui est venu demander secours aux musulmans et aux marahous. Mais qui est rahou au début, au départ, c'était les premiers qui mongolo avec les premiers sahaba l'ouala. C'était dans l'intention de Ngolo Bashir Yenchro l'islam, mais. De conquérir l'islam. Oui, mais après, c'était des guerres instantanées. Des guerres mabinettes, pendant 8 siècles, guerres mabinettes, هذا يتعاون مع هذا باش يطيح الاخر انسي دو سويت سيتي دي غير مي سان نون بيشي با بلي لا سيونس وكل شيء سو ديفلوبي يافي ثاني لوروب كيما يقولوا كانت تاثرت بهذيك الحضاره où ça a fait des changements, ça a fait des bouleversements en Europe. Il y a même, à ce moment-là, il y a des gens qui sont sortis de l'église, les Qatar ou quelque chose, qui sont sortis de l'église, c'est-à-dire qu'il y a eu beaucoup de choses. Comme on dit, l'Europe, à ce moment-là, ثاني كانت في الحالة تاعنا تاع ذروك كانت كيما نقولوا كانوا ذا زمان ملي رحت من عندهم الحضارة ومحوسين كيفاه يوصلوا باش يرجعوا للحضارة كيما احنا كيما نقولوا ذروك صافي دو سيكل و تروا سيكل يعني قبل كنا كيما نقولوا في الحضارة بصح خارجين منها كما نقولوا جداتي الله يرحمها تقول لي دعوة شر تجي دمرات وزلقات استدير وهذه بالنسبة للإنسان بالنسبة للإنتربريز بالنسبة للحضارات بنكسموه يعني كما نقولوا حاجة تطلع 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 ومن بعد تجي توصل لانسومي ان بوان كولمينون ومن بعد تجي هابطة مي لو بروبليم كيما يقول لك لمن تقرا زابور يا داوود يعني كي تكون كيما نقولوا في هذاك الوقت من كانت لا سيفيليزاسيون مسلمان ولا عربو مسلمان في هذاك الوقت هما كانوا هابطين بصح كاين ناس نقولوا بار اكزومبل كاين دي زوروبيان كانوا يروحوا للموند الاسلاميك كانوا يشوفوا باسكو هما كيما نقولوا هما كانوا في الظلام وحنا كنا في الضوء بصح اللي يكون في الظلمة ويروح للضوء ومن بعد يشوف غير هذيك شويه تاع ظلمه يفيق بها بصح هذاك اللي يكون في الضوء ما يشوفش هذيك الظلمه اللي راهي جايه فهمتوني ولا لا صح كيف فكرتني في هذه تاع لي غير وكاع هكذا شوف الهيومانيتي هادي كي تشوف ليستوار تاع الهيومانيتي عبالك ديغير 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 ما عمره حتى لحقوا في كي خلصت لا دوزيام غير مونديال باش يبداو ينقصوا ليغير يعني دوكا انا عايش في واحد ليبوك
كاين كالكو كار لي في لو موند باش تشوف لومان هدايا ما طايحين. لوروب لوروب كانوا دايرين بروغيسيون كبير في لا سيونس في لا فيلوزوفي في لا ليتيراتور اكسيتيرا اكسيتيرا. باش داروا هذاك الحروب تاع نابليون ومن بعد تزاودوا عند هذيك اللي قالت نابليون جابت واحد لا سوفرونس واش ماتوا لي ميزير اكسيتيرا اكسيتيرا. ومن بعد تزادوا عاودوا لا بروميير غير مونديال. Allez, oui, dire bonsoir, Azul. Azul Flawan. Azul, oui, dire. Azul, oui, dire. Ça va, et toi? Merci, dire. Ça va. Merci, dire, Gilo. Ah, tu vois, là. Merci, dire, au chai. Ah, un kiné de l'kahwa, tu vois. Si j'ai bien compris, parce que je suis depuis un quart d'heure. Vous parlez de l'influence arabo-islamique sur l'Afrique du Nord et l'Europe. Hein? La civilisation arabe, je connais, elle date de quand? Elle date que de l'islam, ça veut dire au 6e siècle, non, au 7e siècle plutôt. Voilà. Il n'y avait pas de civilisation arabe, il y avait la civilisation grecque. Voilà. Donc au 7e siècle, un siècle après, ils sont arrivés en Afrique du Nord, puis à la porte de l'Europe. Elle est où cette civilisation arabo-islamique? Un siècle d'existence, je parle du 7e siècle. Maintenant, il y a 14 siècles, oui. Je conçois qu'il y a un truc. Mais je parle de l'époque. Comment entendre, j'entends parmi vous qui disent qu'il y avait une civilisation, le Hadara, ils sortent de volomètre le nord, de l'obscurité à la lumière. Mais c'est quoi ça? Où est-ce qu'est la civilisation arabe au 6e siècle, au 5e siècle? Il n'y avait pas, il n'y avait rien. 5e siècle, après Jésus-Christ. Bon, si on prend ce calendrier. Le calendrier Hijri, c'est au 7e siècle. Hijra min Mekka ou Medina, c'est l'an 1 ou le Muharram, vous l'assumez, mais c'est au 7e siècle, voire au 8e siècle. Et elle est où cette civilisation? Rien. Ça, c'est ce qui m'étonne parmi vous. Bon, on est au 15e siècle, donc, après le Hijra. C'est normal qu'on va dire ça, mais à l'époque, c'était. Il n'y avait pas de civilisation. Ouais, je dis l'arabe ou l'islam, l'Andalus. C'est pas vrai, vous racontez n'importe quoi, Jaboulhoun, Benyan. Non, c'est les Amazigh peut-être, et puis la Méditerranée, il y avait le commerce, il y avait les bateaux, il y avait les guerres, etc. Il y avait l'échange, l'agriculture. Ou je dis l'agriculture, je dis l'Arabie Saoudite, ou je dis l'islam, rien du tout. Dajrad, c'est des criquets, c'est une invasion de criquets. Qu'il joue faut une verdure, trois, la verdure. Voilà. En fait, si tu veux, en fait, tout ce qu'il, un Perse a fait un truc bien dans au 7e siècle. Eh ben, Hadhara l'Arabie. Un Berbère a fait quelque chose en Maroc, à une certaine époque. Hadhara l'Arabie. Ah. Du coup, en fait, c'est comme ça qu'ils ont fait. Alors qu'ils ont fait. Oh, la haqiqa, mais quel ouel. Ils ont une pierre, ils tournent autour. Mohamed Quraysh ou Oktesh, on entend parler parce qu'ils étaient promus par les Anglais, les Occidentaux. À l'époque, il y avait l'empire anglais, l'empire espagnol, l'empire romain, les Grecs, etc. Voilà, ces gens-là, ça veut dire les Occidentaux, pour coloniser l'Afrique du Nord et les autres pays, c'est leur donner ce fléau d'islam et ce fléau d'arabité. C'est pour ça qu'on voit qu'en Algérie, là, aujourd'hui, Boutef, 5e mandat, la continuité. Mais on est au 15e siècle, après l'Hijra. Vous voyez, on est arrivé maintenant. Bouteflika, sur le coursier, tabou. Voilà, comme tabou, tout le monde, tabou, on a Bouteflika. Je ne vais pas dire un truc.
Voilà, vous allez, eh ben, par rapport à ça, arrêtez. Moi, j'ai écouté un petit peu, un petit quart d'heure, ça m'a écœuré. J'entends des gens maintenant, ils disent que Djabo Nord, Djabo Kharjounam Zolomat, c'est pas possible. C'est incroyable quand même. Zama, c'est eux qui nous ont appris. Nous, on passe à côté. Tu passes à côté. Je vais te raconter une anecdote. Les années 90, etc. Je ne sais pas si je suis là. Dans un café, il demande un café au barman qui était là. Et lui dit au chemin. Et n'est-ce qu'il dit le cas où est-ce que c'est allô? Pardon, allô? J'avais raccroché mon. N'est-ce qu'il m'a tout? Ouais. Il se met le cas où est-ce qu'il demande un café. Ouais. Le barman n'est pas le cas où est-ce qu'il n'est pas le chemin. Je suis une dame à tout après. Une esprit de Yusuf Kawas Taïmoum. Qu'est-ce que tu dis, je viens de la comprendre, moi. J'ai le corps de l'escapé. Qu'est-ce que tu dis, va rigoler. Bah, il la connaît ou pas? Ah, dis-le, tu veux que je te la raconte ou pas? Elle nous écoute pas. Ah, il est parti. Ah, j'écoute, hein. Donc, ce que je veux dire, les Arabes, ils n'avaient pas de religion. Ils ont jamais eu de religion. D'autres peuples, ils ont eu des prophètes, mais les Arabes, ils n'ont jamais eu de prophète. C'est à partir du prophète qu'il y a eu civilisation. Et toute civilisation, elle naît à partir d'une religion ou d'une doctrine. Ah non. Non, je suis pas d'accord du tout. D'une idéologie. Pas forcément. Moi, je pense que c'est plus le commerce. Les grandes civilisations ont toujours été, c'est quoi, du moment que les mecs ils sont à côté d'un fleuve surtout, ben ils commencent à construire, une fois que c'est bien construit, ben ils commencent à réfléchir, et après ils ont du temps libre, du coup ils réfléchissent peut-être à Dieu, ils réfléchissent, ouais, pourquoi on est là et tout, parce que quand t'as pas le temps, mais tu penses pas à ces choses-là, et justement, donc la base c'est quoi, elle est économique, du moment qu'il y a, et surtout il faut qu'il y ait un fleuve, les grandes civilisations, généralement, elles sont à côté des fleuves. En tout cas, enfin, moi je pense que c'est ça. Après, c'est pas sur une religion que ça commence. J'ai jamais eu aucune, à part l'islam, mais ça, pour moi, l'islam c'est juste une connerie. Ils ont volé juste les civilisations des autres et là, parce que pour moi, il n'a rien à rapporter. Mais toute civilisation ne naît pas à partir du néant. Toute civilisation, elle a pris d'une autre civilisation qui était en fait. Ça a été toujours comme ça à travers l'histoire. Moi, je pense que l'islam, déjà, à la base, il a été promu plus du côté de la Syrie et de l'Irak. C'était là où il aurait pu avoir de civilisation. Je pense pas que à la base, depuis là-bas, là, de leur désert, c'est pas possible. C'est pas possible qu'il y a même pas de. Je pense pas que ça a commencé de là-bas. Je pense qu'ils ont juste apporté juste un truc. Une question pour ce monsieur qui a parlé. Melhijra. L'an Hijr, le Muharram, le Hijra, l'Andalousie s'est passé combien de temps? La question que je pose à ce monsieur, parce que je connais ça. 730-777. Combien de temps? Je ne sais pas, moi. 100 ans, 150 ans, je ne sais pas, combien? C'est-à-dire, Anna, j'ai des dates importantes. Ah, oui. C'est pas grave, mais moi je cherche pas les dates. Combien de temps, oui, entre mais le Hijra, c'est entre l'Islam et la conquête de l'Andalousie? Mais d'où l'Islam? Marahouche, Bachidou l'Islam.
مش يشبه حوسوش يدوي يدوي شعبه يا ولنا اللي طلعوا اللي زهران ما طلعوش اللي زهران ما كاش معليش معليش est-ce que vous allez répondre à ma question combien de temps il s'est passé entre l'Hijra et la conquête d'Andalousie combien de temps quelqu'un peut me répondre وشنو الهجرة هذه que الهجرة شوف le premier an musulman c'est le premier siècle c'est mais le premier siècle entre moi je demande juste une question très simple même pas un siècle Combien il s'est passé entre la venue de Mohammed et l'Andalousie combien bah, L'Andalousie, c'est au 8e siècle. C'est au 8e siècle. 700. L'an 700. Asma, il y a des cas où on dit que c'est minuit. Il y a des cas où on J'en sais rien, moi je vous demande. Oui. Sincèrement. Quand il dit que c'est au 8e siècle, l'an 700 ou le même chose. Voilà. C'est la question que je pose. À peu près un siècle. Et خلاص قلت لك un siècle. Oui, mais comment voulez-vous bâtir une civilisation en un siècle? C'est pas possible. C'est qu'il y a eu des peuples, c'est qu'il y a eu une civilisation avant qui a apporté ça. Il y a eu des Andalousies, c'est nous. Ça n'a rien à voir avec les Arabes ou les Saoudiens ou Tahadouk. Ça n'a rien à voir. Est-ce qu'il y a juste un truc, يعني, un chef-d'œuvre, architecture, mais C'est la preuve irréfutable que depuis la nuit des temps, ils n'ont jamais rien construit, ils ne savent pas construire, ils ne savent rien faire. C'est un désert et ça restera un désert. Voilà. Mais c'est nous, les Andalousies. Les Bracassés, les Feignas. Mais j'entends chez toi des gens qui disent. C'est à partir de l'arabo-islamisme, les arabes, voulaient mettre de l'obscurité à la lumière. Et chacun pense que c'est impossible. Pour lui. L'histoire à partir de l'avenue de l'islam, ça a été en accéléré. Je vous dis pourquoi. Parce que, par exemple, le zéro, le chiffre zéro, il a été découvert par les Indiens. Théoriquement, ils l'ont découvert. Mais ils n'avaient pas Non, les Arabes, ils ne l'ont pas découvert. Les Arabes, ils ont découvert l'utilité de ta'a. Parce que, à la belle, comme les mathématiques, qu'il y a des découvertes qui les découvrent théoriquement, par exemple, ce siècle-là, et l'application, on va la trouver un siècle après, 10 siècles après, on ne sait pas. Donc, à partir du moment que les musulmans ils ont découvert l'utilité de le zéro, c'est à partir de là que aujourd'hui je suis en train de parler avec vous. S'il n'y avait pas le zéro, l'histoire ne serait pas accélérée autant. Moi, je peux répondre à ça. Oui. S'il n'y avait pas Moïse, je ne serais pas en train de discuter avec vous. Tout à fait. S'il n'y avait pas Moïse qui avait des tablettes, je ne sais pas si je suis là. Les tablettes avec l'autre, et bien on a les tablettes maintenant. Je suis là. C'est bien. C'est merci. Garana d'accord blé. Khach wala am balou kayn li bdat la civilisation bdat ma l'islam ou rouh. Non. Kayn qbel l'islam kayn des civilisations par exemple des grandes civilisations les grecs ta al faraïna ta babel ta l'irak etc. Les persanniques. Donc والاسلام وين تلقاه تطور في هذوك البلدان اللي كانت عندهم كيما يقولوا عندهم باع حضاري روح حضاريه
par exemple طور في العراق قطش العراق من بلي كانت اون غران سيفيليزاسيون طور في مصر طور في لاسيري الفرس عند لي بيرس tu vois و ميم كاين حاجه مقبل جيلو قالها حنا درنا الاندلس صافي علاش حنا ما قدرناش نديرو واش درنا في الاندلس نديرو في بلادنا هذه ما فهمتهاش انايا اندلس ما عندكش ما كاش عندك بومدين ما كاش عندك بوترتيخه ما كاش عندك علي انا حي علي انا موت ما كاش عندك جيلو على بالي نو دقيقه راسات كاع فيها صح في ليبوك تاع بومدين في ليبوك تاع الاندلس اسكو كاين بومدين وكاع ثاني في بلادنا كنا نحكي لك انت ما بالك ما تعقلش على ليبوك تاع بومدين جيلو بالك يكون عاقل تعقل انها اللي كانوا مثلا تبغي تشري البطاطا يقول لك دي معها البصل تورنوفيس ماشي البصل يدي معها تورنوفيس ودي فيها معها مسامر سيرجوا تعقل ولا لا لا فونت كونت بوميتانت وي وي بيجي نعقل عليها ايوا دابا العربيه داروها لنا كيف كيف بومدين قال يا خويا تبغي دي العربيه اللي قلك دي معها ليديولوجي داريه وحنا ما قبلنا لا هذه لا هذيك هي سي سا لو بروبليم ما بوزوناش لا كيستيون قالك نتعرف ما جاوبتنيش ها نو بلي اندلس ما كاش عندهم بومدين هكذا سي سا بصح حنا في وقت الاندلس لي بوك تاع وقت الاندلس في بلادنا حتى ديك ما كاش بومدين تيوا نو مي عبد الشعب هذا باردون كما سي سي با باري سي با باري الاندو الاند في الاندلس ديجا يافي دو سور دو بوبولاسيون يافي دو ريليجيون ديجا فهمت حنا كانت عندنا تاع دراع غير الاسلام سولمون سي لا ريفاليتي كي افي كو نو زايو اون دو اتر تري انجينيو بور كونتر كاري جوستمون لو جيني سي تو فو دي زوتر Et ils ont réussi. Blati hiya ahsan. Je le répète, kanu madloumin. Et si ce n'était... Huma, ils n'ont fait que se défendre, en fait. Comment expliquer? C'est ambigu, en fait. Huma, c'est vrai. Huma qui rahma. Même à l'époque de l'Inde... Je peux lui répondre ou pas? Je peux lui répondre. Si tu parles, Zama, tu... Allez-y. Vas-y. يهدر ها كوبيتنا وما ديش الهضره سي جو بو كونتينيو ولا نو با ليسي لو فيد ورا هذا واش هذا جيرو tu as raison est-ce que l'histoire doit nous apprendre des erreurs de nos aïeux ou de leur intelligence il faut qu'on apprenne de ça maintenant si on raconte juste l'histoire pour la raconter Ça ne sert à rien. L'histoire n'est pas enseignée dans l'école algérienne. L'histoire, elle est... C'est à chercher. C'est une recherche personnelle. Chacun cherche l'histoire. Attends. Dans l'éducation algérienne, on doit enseigner l'histoire quand même. Oui, mais elle est fausse. Elle est fausse. Elle est fausse. Et justement, pourquoi on en parle de cette histoire? Pourquoi on en parle? C'est d'en faire un bon usage, d'en faire quelque chose qui va bénéficier aux générations de la Midjou. C'est bon. Voilà. Mais qu'est-ce qu'on doit laisser? Est-ce qu'on doit, on doit accepter tout, le mensonge? Et on va être condamné par l'histoire, l'ironie du sort que m'a pour le Québec. Pas moi, on a les vidéos Michel. Non, mais justement, c'est pour ça que je te rejoins, pas toi. Mais est-ce qu'on doit faire quelque chose avec ? Toi, tu le dis, mais on en fait quoi ? Ah, coulta. Mais alors, on en fait quoi ? Le souci est. Alors, t'aurais préféré le même coup, le chocolat. Pour toi, c'est pareil. Non, au contraire. Au contraire. Mais je te rejoins, je te dis. Alors, on a la commission, t'as les solutions. On a un chab normal. Justement, non, il faut pas être fataliste à ce point. T'es un citoyen ou t'es un individu, quel que soit. Parce que l'aide
du papillon, l'effet papillon. Un papillon, il bat des ailes, il peut changer le climat. Tu peux le changer à ton niveau, dans ta famille, dans ta région, dans ton village, etc. Chacun, il lutte contre ça. Et voilà. Vas-y, lutter contre une montagne. Une montagne. T'en fais pas peur. Hein? Mais avec la volonté de tous, on peut arriver. Et il faut savoir, il faut avoir un but. De quand tu m'as dit qu'il faut le soutenir parce que l'ennemi de mon ennemi, c'est mon ennemi. Non, je veux savoir qu'il le but de l'Amir des Z. Je veux soutenir, mais je veux savoir le but de l'Amir. مش راح يطبعني انا كاش نهار ملي ينوض لي جون هادو يشعلها فيهم ينوضوا كاع ينوضوا يكسروا كاع يهولها لكاع ومن بعد يسيباري ومن بعد هما يحكموا هذيك ما ماشي معاه مي باش يطيح الحكم هذا يتنحى الحكم هذا بعد مع نيمبورت كي باش يطيح الحكم هذا اكسكوز مو اي بصح مو جي فو ريسامون ماكرون راح للحكم هذا ميركل راح للحكم هذا ils ont été touchés lui ils l'ont soutenu attends بعد تقول لي كيفاش انا نقول لك هو لي زالجيريان ما يتامنوش والله ما يتامنوا سي سي بيرسونيل على شوف جو بونس ان تو لي زالجيريان على بالهم بها مو جو ايكوت J'ai des idées opposées par rapport au Dieu, mais je le soutiens par rapport à ce qu'il fait, parce qu'il a six convictions, il y tient. Et moi, j'ai mes convictions, j'y tiens. Donc, ces gens-là, Bouteflika a été soutenu par Merkel et Macron, plus Hollande, plus Djaouga, ils soutiennent maintenant, ils nous annoncent cette année. On ne sait pas ce qui s'est passé, tu dis qu'ils soutiennent. On ne sait pas, mais on a nos convictions. Je peux intervenir, excusez-moi, c'est moi qui avais parlé d'Amir Gezette. Ça ne te donne pas le droit d'intervenir quand tu veux. Oui, donc... Moi, ce que je voulais dire, je ne dis pas que je soutiens Amir Gezel ou je soutiens ses options. Je dis que je ne le critique pas, que je ne tire pas sur lui, parce que je considère qu'il est en train de tirer sur mon ennemi, à moi aussi. On a un ennemi commun. Après, comme a dit, je crois que c'est Ushai, j'ai mes convictions, il a les siennes. Mais ton but et son but, est-ce que c'est le même? Dans l'état actuel des choses, mon but et son but sont les mêmes. Moi, mon but, c'est de faire tomber ce pouvoir mafieux qui nous pourrit la vie depuis l'indépendance. Adam, il n'y a rien tombé ou classe, mais il n'y a plan, il n'y a qui va se... comment faire marcher le bled pour faire tomber ou qui va faire tomber la révolution ou je ne putsch qui fait ça parce que il y a deux vidéos راح يطيح انت يا سيستم اللي حكم depuis 62 بالتحديد يا ودي يخدم معاهم شوفوا شنو غير يخدم معاهم ديريكتومون il est en train d'affaiblir le pouvoir Comment affaiblir le pouvoir? Asma, affaiblir le pouvoir, tu sais ce que tu es en train de dire? Le pouvoir, oui, le président Makash. Président Makash. Oui, l'Assemblée, chouak, ralqou, nahaou, wahad, waoudou, darou, la constitution, li darou, houmam, ami, garou, fia. Affaiblir le pouvoir. C'est très radi. Anan Gout Hadja, ils sont en train de préparer un coup pour durer encore 26 ans. Oui. Mais ils ne peuvent pas. Les réserves sont en train de se faire. Ils ne peuvent pas se faire. En tous les cas, après, non, tu vas payer. Ou tu te fais dans le Jazair. Ou tu te fais dans le Jazair. Hado. Ils ont encore 50 ans. Ou tu te fais dans le Jazair. Même il خلص le pétrole, l'Arabie Saoudite t'atteint le dirham. Oui. L'Américain t'atteint le dirham. Peu importe. Je vous dis que Merkel, Macron, ils ont aidé. Oui, je sais. C'est une certitude. Nous sommes juste comme ça. Nous sommes juste comme ça. Ibn Tarmiya, Abu Huraira al-Harrar, ça arrange tout le monde, sauf nous. Tout à fait.
Ouais. Est-ce que je peux vous poser une question? Qui nous les ancêtres تاعنا سمحوا لي دقيقه كي نشوف لي لي زيستوار تاع لي زانسيتر تاعنا الامازيغ يا جدك حروشه واحد الخطره كنت في ايرلند في لافيل واحد لافيل اسمها كورك جاي في الويست سود سود ويست اه حاصل توريستيك راني نمشي هكذا في وسط لافيل جايز على واحد الباب تبرنا صغيره هكذايا نقرا من الفوق ذا الجيريان سبحان الله هذا راه يعيط لي هذايا دخلت حطيت فيها وحده كانت وحده قدامي وسقسيتها قالت لي بلي هذا تاع سي ان ديسوندون تاع قالت لي صارت واحد العفسه في واحد ماساكر تاع دو فيلاج قدام كورك زمان عندها بزاف الامازيغ طلعوا ماساكروا دو فيلاج داو 600 فام ركبوهم في البابر وعاودوا هبطوا وهذوما لي ديسوندون تاعهم اللي عاودوا ولاو تباعوا في الجي البنات هذوك ما فهمت ولا لا بالك Bien sûr, non mais ça c'est sûr. Même là dans le sud de la France, pas loin, vers hier, tout ça, Toulon et tout, eh ben il y a le massif des morts. Et quand je suis allé là-bas, j'ai lu sur une pancarte, c'est écrit, en fait, ils appelaient ça le massif des morts parce que c'était les razzias, ça faisait par là. Les morts, c'était quoi? C'était les morts, c'était les berbères qui venaient jusque là. Je me dis la distance quand même de partir des côtes nord-africaines jusqu'au sud de la France, ça fait loin. C'est pas le sud de l'Espagne ou le sud de l'Italie. Pour l'époque, c'est déjà beaucoup quoi. وعلى بالك ومن المومون هذاك جو كومونسي افير شغل لا ريلاسيون بين الامازيغ ولي زيرلندي بعدا ولاو يبانوا لي دي تروك هكذايا هذا بندير لو شون تاعهم يرسم بزاف الامازيغ سي انكرويابل وسمعوا شنو الشون ايرلندي هذاك الفولس هذاك تاع لي باسك ثاني كيشبهوها ايه كاين انفلونس تاع وقال لك لا رين دونجلتير في لي ليفر تاع ليستوار كيما كانوا حاكمين ايرلند قال لك حرقوا تو سكي ريلاسيون مع الامازيغ ولا كيك شوز كي مسلمان ولا كانوا دي زيكري فهمت الو حرقوا تو سكي ريلاسيون مع هذوك باش يغارديو زعما شغل البوبل ايرلندي هذاك في يدهم وما يمشوه Est-ce que je peux poser une petite question rapidement d'ordre politique et culturel sur les langues l'UNESCO ou Estrol qu'est-ce qu'elle préconise l'UNESCO l'Algérie a signé les conventions tout le monde a signé avec l'UNESCO Estrol dans la psychologie infantile etc il faut que l'enseignement soit fait dans la langue maternelle Aïda. Oui. Après, il y a eu l'officialisation en Algérie en 2016 de la langue tamazight. Parce que dans ma commune, à moi, en Kabylie, je peux enseigner en Kabyle ou pas. C'est dans la constitution. Ça veut dire que je suis algérien. Mais voilà. Donc, comme c'est une langue nationale et officielle, donc je peux enseigner en tamazight, en kabyle ou en chaoui. Donc, chaque région qui a sa spécificité linguistique et culturelle peut enseigner dans cette langue. Après, l'arabe, il peut être une deuxième langue nationale et officielle. C'est la question que je pose. Voilà. Moi, je pense qu'actuellement, le problème de l'Algérie, la langue... On n'en a que faire. خلي رب العربية هذه تسقم دابور ومن بعد نشوفوا. Je pense que c'est un problème en plus et qui ne réglera rien في la situation de l'Algérie. La langue ne réglera rien. Il faut d'abord نتهناو من العصابة هذه. Il faut d'abord نتهناو من هاد الخماج هذا اللي راهو حاكمنا. هاد المصايب. Il y avait quelqu'un qui disait que si un peuple perd sa langue, il est mûr pour être un esclave. Donc, on se bat contre l'arabe ou l'islamisme. On est conscient. Je suis pas contre l'arabe. Et je t'assure que je suis pas contre la langue arabe en tant que langue. Oui, mais on est contre quand elle véhicule l'idéologie. Voilà, quand elle véhicule cette idéologie de merde. Ou t'mhé.
elle va anéantir mon identité, je l'accepte pas. Bien sûr, c'est logique, c'est logique. C'est un nazisme. Il y a eu aussi un précédent dans l'histoire. Elle est à la langue, pour l'instant, on la met de côté. 48, la crise berbériste. Oui. Ouais. Ben, voilà ce qui s'est passé. Mais qu'est-ce que tu dis? Moi, je te dis autre chose. Je te dis vraiment ce que tu veux dire. Non, c'est franchement, je vais te le dire en cabine. C'est ce que tu veux dire. C'est un zmerer. Qu'est-ce que c'est vrai? Si ça, on soit dedans, c'est pas possible. Parce que c'est pas prêt. Aider. C'est pas prêt, une langue, c'est pas comme ça. C'est pas prêt. T'as même pas de manuel de science, t'as même pas de manuel de géographie. Mais il y a des mots qu'on n'a même pas. Mais tu peux pas. Donc, Slide. Écoute-moi. Non, ils ont ramené parce qu'ils avaient des manuels. Parce qu'ils avaient juste importé. Ils avaient importé. Slide, Aider. Ils avaient importé un modèle à l'époque. Nous, on n'a même pas de modèle. Eux, il y avait un modèle au Moyen-Orient et tout ça. Ils l'ont juste ramené. Boumdien l'avait ramené. Il nous a juste ramené le modèle de là-bas. Mais nous, on n'a même pas de modèle. Et c'est quand je te dis qu'on n'a pas de modèle, moi, je te défie, Hider. Je te défie. Okay. Je te dis pas, trouve-moi un livre d'école primaire. Trouve-moi un livre avec lequel tu peux enseigner, n'importe quel livre. Tu peux enseigner dans un lycée. Avec tous les termes, avec tous les. C'est direct. Non, mais soyons. Laisse-moi te répondre. J'ai compris ta question, Oshay, je te respecte. Et j'ai compris. Trouve-moi un livre en arabe qui rapporte une science. Tout a été constaté. Oui, mais quand même. Ils en ont. Ils en ont. Parce que déjà, eux, ils ont l'argent. Mais je te dis ils ont la science. Je ne te dis pas ils ont la science. Mais je te dis que leur langue est prête pour traduire la science. Si tu veux, s'il y a un brevet, s'il y a un. Attends, moi, je te dis la vérité. On dit la vérité. Non, on en parle. C'est pour ça que je suis là. Ouais. Il faut être rationnel aussi. Hein. Il faut pas. On peut pas comparer une langue qui est vivante depuis. Comme l'arabe, avec une langue morte. Mais ça fait 1400 ans que cette langue a stagné. Voilà. Elle n'a pas évolué d'un iota. Voilà. Donc tu peux pas attendre de cette langue que du Roland de Nain. Je vais te prouver. Je suis sûr qu'il faut du temps. Le Kabyle. Attends, Sophie Kenané. Je vais te prouver que le Kabyle. Tamazight n'est pas mort. Avec des messieurs, ce qu'on dit, c'est que des messieurs, je le sais. Là, t'inquiète pas. Est-ce que tu as compris quelque chose? Tu n'as rien compris à l'histoire du Cambodge. Donc, tu ne peux pas parler de la translation ou des sciences. Il y a des gens qui travaillent. Il y a eu Mouloud Mamri dans les années 70 qui a fait des cours à la fac centrale. À l'époque, les années 70, 75, 75. Non, vous mentez. Le souci. Vous m'entendez? Oui. On t'entend, Oshay. Ouais. Ce que je veux dire, c'est que, comment que tu veux enseigner la médecine? Skbaylis. Narstmezir, narstchaouit, gdabbarat, même staaraf, d'ailleurs, même staaraf. Comment veux-tu faire, Aïder? C'est vrai qu'il y a certaines maladies qu'on ne connaît pas à l'époque, mais il y a eu certaines maladies à l'époque. c'est pas qu'on ne peut pas trouver de mots, on peut trouver des mots. Mais pour les trouver, il faut les chercher. Tu vois, et pour l'instant, on est en train de les chercher. Tu vois ce que je veux dire? Tu peux pas, on est en train de les chercher. Et une fois qu'on les a tous, c'est un exemple que je te donne. Non, je dis pas qu'il faut pas commencer maintenant. École primaire, il faut que ça soit. Partout, école primaire, c'est obligé. Je parle de l'école primaire. Parce que personnellement, je pense qu'ils auraient... j'ai pas fini. Excuse-moi. La mazir de l'école primaire. J'ai pas fini. Je dis pas, à ma école primaire, tu vas enseigner avec. Même ça, tu vas même pas trouver autant de maîtres, assez de maîtres pour l'enseigner déjà. Je te le dis. Et puis, tous ceux qui m'écoutent. Juste, moi, je pense que... Tu vois, parce que moi, je suis toujours un extrémiste. Je pense que ça, je ne sais pas combien d'heures d'attarbé, l'islamien t'arbha,
c'est ça qu'il faut remplacer par Temazight, dans un pays qui se respecte et qui respecte son histoire. Au lieu de nous casser la tête avec Tabbatiada, en plus, c'est Darb al-Falaqa à chaque fois, au lieu d'enseigner des choses, ça peut, ça coûterait pas cher en plus. Oui, parce que tu remplaceras juste les mêmes profs. Alors, Temazight, bel-hukum hada. شوف نفهمك باللي tu es très très loin de la réalité. بالحكم هذا يدير لك تمازيغ بصح يقول لك ما شاء الله ابو هريره الهرار و بيان سور كوم il faut d'abord se débarrasser de cette merde tant que il faut qu'il y ait une volonté politique. هادو راه قال لك il y a pas de volonté politique هكذا بلا ربي غير تبقى هكذا. alors tant que tu t'es pas débarrassé من الحكم الخبيث هذا rien ne changera. Rien, même si يقول لك تمازيغ ويحطوا لك تمازيغ اون تيت ومن بعد يحطوا لك العربيه ومن بعد يحطوا لك الاسلام نو في التمازيغ tu parleras de Ibn Tarmiya Abu Huraira Harar ويقول لك وي s'il te plaît moi je suis pour alors est-ce qu'on peut enseigner l'algérien en Algérie? Moi je suis pour tout de suite, voilà. Tu n'as pas les moyens. Tu n'as pas les moyens. Bon, on s'en fiche des moyens. On s'en fiche des moyens. Écoute, des moyens. Tu as des bandades. Tu as des bandades. Rien tranquille. Tu as. Tu vas enseigner Temazigh. En Kabylie. En Kabylie, ce sera une réussite totale. On va de où tu vas à Rennes, où tu vas. Je sais pas où. Non. Mais écoute-moi. On a dit. On a un retour sur YouTube. Monsieur Khair, vas-y, tu voulais intervenir. Attends, on va dire. Vas-y, on va dire. C'est bon? Oui, c'est bon. Ok, Dilo, c'est Khair. Khair. Azul Flaouner Koulé. Azul. Donc, j'ai envie d'intervenir sur ce sujet. Fadal. En fait, pour moi, le problème n'est pas la langue. Le problème est l'identité. Absolument. Donc, c'est vrai qu'il m'a dit, il y a une volonté politique. Mais la volonté politique, en réalité, m'a dit, je suis en 62. Je connais le Zaire 62. Je connais le Mbella, c'est ça. Le Mbella, je chauffe YouTube, je chauffe des vidéos sur YouTube. Le Médine. Je suis en Mbella. بومدين هو اللي حكمها من 62 تنجم تقول باللي بومدين هو اللي حكمها اي انديريكتومون سيتي لوي ايلون بريباري فرنسا بريباريتو بومدين حياته قاعدتك راه في الازهر جاب ليديولوجي تاع الاخوان يعطيك الصحه بالبلاد انا قبل ما نكون جزائري جو سوي دابور مسلمان دونك ما عندوش ميم هو ما عندوش اين ايدونتيتي الجزائريان يمشي بلا ريليجيون بن هو اللي يقولها يقول avant que je sois algérien d'abord je suis musulman ensuite je suis arabe ensuite je suis algérien c'est comme ça qu'il a défini l'identité donc on voit pas la chose de la même façon or حنا نقولوا nous sommes algériens avant tout on بعد يجوا سوا الاخرين je suis algérien on بعد يجوا on peut discuter autre chose mais par exemple بن بلا ولا بومدين كيفاش يخمم je suis musulman arabe ensuite j'ai l'Algérien. En bas, ils ont toujours, par exemple, Ben Bella, Boumdine surtout, c'est des gens qui étaient convaincus que nous sommes arabes. Ils ont toujours gardé que l'Algérie allait arabe. Réellement, ils pensent que quand ils sortent de l'arabité, ils risquent leur islam. Ils peuvent pas, en fait, pour eux, ils ne peuvent pas être arabes. Ils ne peuvent pas être musulmans sans être arabes. C'est ancré dans leur tête. L'idéologie a dit qu'il y a des tels droits. Le pouvoir en place, il manipule la question juste pour rire le pouvoir. Quand tu manipules l'islam, tu vas rendre le peuple stupide ou tu gardes le pouvoir. Grâce à cette manipulation, tu gardes le pouvoir. Donc ils sont en train de jouer sur ça. Et donc il y a beaucoup en Algérie, beaucoup. Qui te dit, on est un Mazigh. Oui, il va te dire oui. Mais au fond de lui, ça le dérange. Parce que lui, il va te dire arabe. Parce que quand il est là, il ne peut pas te dire que je suis arabe. Parce qu'il craint qu'il ne soit pas musulman. Tu vois ce que je veux dire? Vraiment, ils ont peur.
On est d'accord que il n'y a pas de spiritualité, il n'y a même pas de théologie, il n'y a rien. Ils sont musulmans, blahwa. Alors, ils ne savent même pas ce que ça veut dire. On est d'accord. On est d'accord à 100%. Ouais. Mais ce qui se passe, c'est que malheureusement, les gens qui ont un certain niveau, une certaine popularité, mais on ne voit pas les directement. Même Homara, ils jouent avec Dieu. Je vais vous donner un exemple. L'autre fille double canon a de plus que 2 millions de likes sur Facebook. Il y a ou il n'y a pas? Je ne vois pas. Par exemple, il manipule la religion. Qui donne toujours à la Mohammed, le Rasoul, etc. etc. Mais il va vivre en France, bizarrement. C'est une bénédiction. Bnadem kima hadak, il a été récupéré par Rachid. Donc maintenant, on connaît sa couleur. C'est fini. Et comme on dit en langage scientifique, il est immunisé. À la banoche au chikoul. Amir Dizad, un de plus que 2 millions. Même si hadak jablar bikhata, je suis à la religion. C'est juste un de haut niveau. Mais il a été récupéré par Rachid. C'est bien. Ça, c'est des réussites pour nous. Tu vois? Il y en a d'autres personnes. Maintenant, qu'on a un exemple. Est-ce que tu as vu un jour Hafez Draji, par exemple? Il a clarifié la situation de Fa'al al-Amazirien, à part le blabla qui est d'Arahna Amazir Bladra. Donc, il attaque Sa'dan. Il attaque Sa'dan. Oui, d'accord, à la belle, mais est-ce qu'il a réellement, un jour, parce qu'il y a un docteur de 2 millions, est-ce qu'il y a un docteur? Donc, le mouchkil, les Kabyles, toujours, pour les Amazériens, nous avons la langue. Or, la langue, ça marche juste dans la Kabylie, ou même dans la Kabylie, mais tu ne sais pas. Quand les gens qui disent, qu'est-ce que je fais avec les Amazériens? Qu'est-ce que je fais avec? Ça ne m'intéresse pas, parce que je ne sais pas si je parle l'anglais, je ne sais pas si je parle français, tu as une langue, qu'est-ce que je fais avec les Amazériens? Donc on n'est pas sur la même longueur d'onde. Or, on va t'écrire en Steve, on va t'écrire en Lille, on va aller voir donc les médias où des enseignants de l'amazigh ne lqawch des étudiants يقراو ما حبوش يقراوها. Ils choisissent pas cette langue. Et nous nlmouhom, et باش nlmouhom dkhlou f la confrontation directe. Wach ngolo? OK, puisque c'est comme ça, fi ghiliz ma bghawch يقراو l'amazighia, hnaya on va boycotter l'amazigh. On ma nqraouhach l'arabia. Aya ma nqraouch l'arabia, ma ndkhlouch la classe ta l'arabia. Tu vois la réaction. Or, le problème n'est pas là. Au contraire, il ne faut pas boycotter la langue arabe. Rak fi michli. Mais il ne faut pas faire des amazighiens. Ok. Tu ne boycottes pas l'arabie fi michli ou la fdra al-mizan. C'est un plus. C'est un plus. C'est une langue en plus. Il faut. C'est pas de cette façon qu'il faut réagir. Le problème, c'est que l'école algérienne, le primaire, les mikrona, بلي حنا امازيغ وما راناش عرب امبوسيبل اون دو كولتور عرب وي او دو كولتور مسلمان وي مي اون ني با دي عرب ديفينيتيفمون اون ني با دي عرب tu parles pour toi peut-être انا je suis ni l'une ni l'autre اسمح لي ديلو مي je suis d'accord avec toi bon هادو نهضروا généralement كي نهضر على دو كولتور كيما البارحه هضرنا كاين مبادئ في الاسلام اللي دخلوا عندنا عبر التاريخ كنقول كي نقول دو كولتور مسلمان مش معناتها راك مسلم مثلا مبادئ اعطيني امثله تاع مبادئ اسلاميه التي دخلت في التراث تاعنا نو بون جود عندنا جوامع ولا لا عندنا زوايا Mais les valeurs, ce ne sont pas des valeurs. Est-ce que tu peux dire que actuellement, plus que 90% des Algériens ils se disent musulmans, c'est une réalité ou là? Excuse-moi, j'ai le droit de dire que je ne suis pas musulman, et que je ne suis pas algérien, et que je ne suis pas arabe. Ben oui. Il faut que tu le comprennes. Oui, on parle des valeurs et des principes que tout le monde. Je m'en pour ne pas dire un mot. Chauffe. Il faut juste pas généraliser. Il y a Nadir. Il faut pas te dire nous dans le Jazeera. Non. Dis-nous ou dis-nous qu'il y a une fille.
كاين فئه عندها دي فالور اسلاميك، مي ما تقولش لالجيري عندها ولا لا ماجوريتي دي زاجير. سي ارشيفو سي ارشيفو جو تو جو سي ارشيفو باسكو سي ني افي با لا بير سي ني افي با لا بير لالجيريان تشوفوا على وجهه صحيح الاسلام هذا والله تاع الزبل هذا اللي جابوه Gino, c'est pour ça que je dis il faut des convictions. Moi, je suis convaincu que je ne suis pas musulman, je ne suis pas ni chrétien, je suis athée. Voilà. Un, je te fais moi. Deux, je ne suis pas arabe. Tu es athée, n'a'alaka Allah wa khazak. Orjoumou, moi, je m'en fous que tu le sois ou pas. Deuxièmement, les convictions, tu vois, je suis capide. Il est tout matin nous barbe. Ou barbe com. Arbe taille, mais je kiffe kiffe. T'aimes nous barbe com. Khlaknik baïdi. Il faut respecter Arbe com. Béliana khlaknik baïdi. Mais respecter, je vais faire un bon. Arbe com, d'où Rah, démission à mon Arbe com. Kara. Allez. La majorité des. En tous les cas, le problème dans le Jazair, moi, je suis problème de la loi ou la. Oui, peut-être identitaire, mais le problème majeur, le hukm al-khabith, le diyustam al-din al-khabith. Voilà. Allez, mais. Allez. Des autres powers, les gens qui ont fait ça, c'est que je suis fait. Des autres powers, خلينا. Asma, où est-ce que c'est Oran 31 هذا راح ن. وش بكم هذا وش كاين ديت باور خلينا نروحو فوق يا روح الو جيلو وي بون انا بيرسونالمون ما عندي حتى مشكل تاع ايدنتيتي J'en ai aucun problème. J'ai jamais eu de problème. Tu sais pourquoi? Parce que tout simplement, pour moi, je suis d'abord algérien. Fret. Ça voilà. S'arrête là. Non, ça, après, le reste, on s'en fout. Le mazhak, je ne fais pas. Je suis. Tu peux me dire. Juste l'idée. Tu peux me dire que tu es arabe. Hagda. Je vais te dire oui. Pourquoi je suis arabe, à ton avis? Pourquoi je vais te dire que je suis arabe? Parce qu'il y a des arabes en Algérie. Non, pas du tout. Parce que le Jazair fait partie de l'Union arabe. Tu vas me dire, Gilo, oui, mais j'ai pas choisi d'être arabe. Ok, pas de problème. Je connais des Français qui veulent pas être européens. Mahbouch, ils connaissent la France, l'Union européenne. Juste, je continue l'idée. Est-ce qu'il faut qu'on sorte de l'Union arabe? Oui, je le veux absolument. Habite le Khorjoum de l'Union arabe. Et à ce moment-là, je vais te dire que je ne suis pas arabe, définitivement. Donc, le mot arabe, je ne sais pas si je suis arabe, les racines. Non, les racines, je suis amazir, je suis kabyle. Oui, je suis la kabyle, mais pour. Je respecte les gens, les rahoum kabyle. Je sais qu'il y en a beaucoup qui sont pour l'autonomie, pas de problème. Je suis kabyle, mais pour moi, le mot kabyle veut dire algérien habitant la région de Kabylie, comme un Ouharani, c'est un Algérien qui se confie au Ouharan. Je suis kabyle. Et tout ce beau monde est un mazir. Je suis kabyle, j'ai ma propre culture, ma propre langue, je suis différent des autres Algériens. Asmahli, بغيت نintervenir نسقسي خونا. Assalamu alaikum, Azul Fellaoun, Rakim Arakom. Je retrouve des anciens connaissances les Aoudou Lao. Sahito, Sahali. J'ai entendu le monsieur, je sais pas qui parle maintenant, mais il a dit nous sommes. Nadir, salut Nadir, comment ça va? Salut. On est des musulmans de culture arabe. Je suis pas d'accord moi avec ce que tu dis là. Non, nous sommes de culture musulmane et de culture arabe. Non,
مي يا با دو كولتور عرب على بها قلت له ما تقولش نو ما تقولش حنا في الجزائر ولا الجزائري اهضر على روحك اهضر اطون نادير جو فو تو بوزي اون كيستيون است كو دون تا بونسي tu peux séparer arabe de musulman ou non? Tu es capable de le faire ou non? Bien sûr, ça n'a rien à voir entre les deux. Et ben, pourquoi tu dis on est de culture arabe? Sur quelle légitimité tu dis qu'on est de culture arabe? Parce que, tout simplement, l'arabe... هما اللي دخلوا الجزائر جابوا لنا الاسلام سي فيريتي ما جاوش ليها مي هذه حكايه لي فاب دو لا فونتين الله يهديك راجل واش دخلوا لنا ما تعاود لي حكايه العروبيين اوديها برك انا واش جا دخلوا لي زرب اسمع يا يور كونتاكت افيك لي مي فو ليغ ليستوار كونت اون فو سافونتوري دون سي سوجي فو با ريفير هاد يا يور لو كونتاكت avec les premiers musulmans mais après les berbères ils ont chassé les arabes اي اي راك تسقسيني في هادو عطيني اون ديناستي عرب كي دوميني الجيري اي شيش عطيني اون ديناستي عرب كي دوميني الجيري ان ايطا ماكاش اي عطيني اي نادي راني قارع ماكاش ماكاش نو يا با يا با سا نيكزيست با سكي اكزيست سي ان بو نو اون تونيزي لي اغلبي دي لي حفصيد سي با دي عرب نورمالمون نو نو سي با دي عرب سي با دي عرب لي La Tunisie et la Libye, elle a perdu sa langue dans le 13e siècle. Pourquoi? 13e siècle, elle a perdu sa langue. Attends. Écoute, toutes les dynasties qui ont régné en Afrique du Nord depuis la venue de l'islam, c'est des dynasties amazighes et qui, dans la majorité, ils se sont exprimés en berbère. Il faut faire la différence. L'arabe, c'était la langue du Coran. L'arabe a joué le même rôle que la langue latine a joué en Europe. La plupart des peuples européens ne sont pas des latins, à part le sud. Tous les autres ne sont pas des latins et leur langue, elle n'est pas latine. Mais il y a eu une présence latine dans ces pays à travers la chrétienté. C'est tout. Et nous, il y a eu à peu près le même processus. Et c'est la même chose dans tout le monde musulman. Hein. Chez les Turcs, chez les Perses, tu trouveras la présence de la langue arabe qui était la langue de la religion. Mais ces peuples-là, ils ont gardé leur spécificité. Moi, c'est pour ça que je ne suis pas d'accord avec ce que dit Nadir quand il dit on est de culture arabe. Je suis désolé, mon ami. Il a le droit de l'être, il a le droit de le penser. Non, mais sur quelle légitimité, Djilo? Un athénien, il est thaïlandais. Un athénien, j'ai le droit de l'être. Tu as le droit. Tu as le droit. Mais il ne faut pas parler au nom de tout le monde, au nom des Algériens. Mais tu peux dire le Jazair musulman, tu peux dire ça. C'est un kalam fasiq. Ben oui, je veux poser une question à notre ami Nadir. Arja Djilo. C'est quoi la culture arabe? C'est quoi la culture arabe? تبدا بريميرمون في لا لونغ كاين دي ريجيون في الجزائر يهضروا عربيه عربيه بارطاج كوني با كون كونجيه اسمح لي انا كي نروح تيارت ولا غليزان ولا السلام عليكم خويا عطيني تيب انا خبز سربي لي قهوه اللي باغي ناكل حبه باتيسري راني حبه ميلفاي شحال الساعه نروح ندخل لابوست ما نقولش السلام عليكم من فضلكم اريد وي مي كاين شوف كاين دي مؤارب على بالي عندنا الدرجه تاعنا مي كاين دي مؤارب Mais une culture, ça se réduit pas aux empreintes linguistiques. Attends, Nader, l'anglais, alcool, hospital. Hadouga, c'est des mots arabes. Ça veut dire, on va dire, c'est une culture arabe ou quoi? C'est quoi le délire? Donc, tu vas aller en Turquie. Attends, tu vas aller en Turquie. Si tu vas, là, t'as un qui est de Turquie, tu vas trouver que peut-être 30 à 40% de ce qu'il va dire, c'est des mots arabes. Bien sûr, les personnes. Est-ce que c'est un arabe? Est-ce qu'il va te dire, moi je suis un arabe? Jamais. C'est pas. Sure. D'ailleurs, même la langue arabe. Moi, je t'invite à voir le film de Jésus, celui qui a été fait par Mel Gibson. Voilà, ta bouche. Mel Gibson, il a respecté les règles de l'art. Il l'a fait en araméen. Va l'écouter. Si tu connais la langue arabe, tu vas comprendre presque 40% de ce qu'il va dire. Même la langue arabe a pris d'autres langues, quoi. Ça, c'est pas... Il faut pas être coincé que dans le côté linguistique.
Et moi, je te le garantis que l'arabe qui a été parlé à l'époque du prophète Mohammed, sallallahu alayhi wa sallam, c'est pas la langue qui est parlée aujourd'hui. C'est pas du tout ça, quoi. C'est une langue, ça change, ça évolue avec le temps. Et c'est pas que pour une langue qu'on va déterminer la culture ou d'un peuple. Ça se passe pas de cette manière, Sahbi. Il faut élargir un peu. Ok, Rani Maak, pas de problème. Maintenant, je suis habitué à dire, je vais dire personnellement, je vais dire à la roche. Bon, parce que je dis nous, personnellement, je dis actuellement, si je te dis arabe, c'est parce que l'Algérie fait partie de l'Union arabe. Ça, c'est Donc, politique. même si tu me dis. Écoute, moi, je pense que cet organe. Je pense, honnêtement, hein, dans les années à venir, d'ailleurs, même Missal El Hadj, la vidéo Théo, Missal El Hadj, il a dit, moi, j'ai rallié la cause arabe par intérêt. C'est tout. Moi, L'islam et la cause arabe. L'islam voilà, et la l'islam cause et la cause arabe, pour être arabe. honnête. Voilà. Quelqu'un voit indépendance, ça sera une autre paire de manches. Voilà, Juste pour ça, compléter moi l'idée. je vais te dire, moi je vais te dire, moi je pense que dans les années à venir, où l'Algérie, elle a deux choix, où elle va se soumettre au diktat de l'Arabie Saoudite, et je ne le pense pas, ou elle va tout simplement sortir ou faire quelque chose en autonomie. Parce qu'aujourd'hui, le monde arabe est dirigé par les Mais Saoudiens. il y avait un projet comme ça, justement. Il y avait un projet. L'Algérie كانت حابة تخرج من لونيون عرب باش تكري اوتر شوز مع العراق وسوريا لا هذيك ولبنان جبهة الصمود يا اتسيتيرا بلو دعيراق يا بلو دعيراق مي من بعد نو سيتي دون لو بروغرام مي من بعد هذوك لي بيي صراو لهم مشاكل دوك قعدنا وحدنا مي راني دوك فو كومبروندر بلي انا بيرسونالمون قلت لك سي جو دي كو جو سوي عرب سي لو فات كو لاجيري ابارتيان لونيون عرب وي جو لي با شوازي Quand les même titre que il y a des choses malheureusement qu'on ne peut pas choisir. Un Français, qu'un des Français est à l'extrême droite, par exemple, il dit que un Maranich européen. Ou même de gauche, il dit que Maranich européen. Mais il n'est pas européen. Mais Braoulakra, il est européen. Parce que la France fait partie de l'Union européenne. Ils ont voté contre l'Union européenne où Sarkozy s'y fait les hommes ou d'Khelhom Donc, un si je dis que je suis arabe, c'est le fait que l'Algérie appartient à l'Union arabe. Le Et le jour drame, tu sais, le drame, c'est que où. on est considéré comme un arabe par les Arabes de l'Arabie Saoudite. Pour eux, peut-être au maximum, tu es un arabe second degré. C'est ça On ce qu'il appelle. faut. Je sais. L'Algérie, l'Union arabe, mais à part ça, mais un dicta à l'arabe. Mais Non, qu'il y a une non, mouche. moi je pense. Alors, on est d'accord pour quoi Moi Hadja? je suis d'accord avec toi sur une chose que tu as dit, et je suis d'accord, c'est que le combat est sur le plan historique. Il faut faire apprendre l'histoire aux Algériens. C'est ça le drame Ok. des Algériens. Sur Ils ne ça, sur connaissent ce. pas l'histoire, il faut Sur leur apprendre l'histoire avant d'aller à autre chose. Et sur cette question, je suis tout à fait d'accord. ces Il faut. sages paroles. Sur ces Dame. sages paroles. Je vous remercie, messieurs. أشكركم جزيل الشكر و باسكو مينوي راهي مينوي 18 انا ديباسينا معليش طون سون طون في خاطركم صافي بليزير ميرسي عبدو ميرسي وشاي ميرسي موتو ميرسي دي زاد ميتك ميرسي لي تما ميرسي نادير ميرسي دي زاد باور صحيتو اي ميرسي صحيتكم مانو جاي و دي زاد باور نعم دي زاد باور من فضلك قشقش ما نعم خلينا دو قش نراها قيشو نعم دو قش قيشو في خاطر الجماعة وقال لي راهم سهرانين معانا رانا في الكباري ايوه هادي يا ولدي قش قش خلينا نروح ايوه هادي ايوه هادي قش قش اذهب يا شر Si esa mujer fuera para mí, perdóname, te lo tenía que decir. Está dura, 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 dura. Que está dura, mano arriba, porque tú te ves bien. Está dura, mamacita, te fuiste de nivel. Dura.
écrivait un message de mort, hein, avant de mourir, quoi, un testament, c'est la haine des religions. Voilà. Je crois que ce qui a esquinté le monde, et ce qui m'a esquinté à moi, et ce qui vous esquinte à vous, et ce qui esquinte tout le monde, c'est les religions. Attention à ça. Attention à ça. Faites bien attention à ça. Ceux qui jusque-là se faisaient passer pour des socialistes, des communistes, etc. Pourquoi ils baissent les bras? Pourquoi ils ne parlent pas? Pourquoi ils ne crient pas? Pourquoi est-ce qu'ils ne dénoncent pas? Pourquoi est-ce que... Alors? Et alors? Et pourquoi est-ce que des parcons et des parcs criminels maintenant nous mènent à la perte? Les intellectuels, les gens qui pensent, etc. Et alors, qu'est-ce que vous faites de vos pensées? Qu'est-ce que vous en faites? Des brioches? Ou des quoi? Et alors, debout, il n'y a pas de bon Dieu, il n'y aura jamais un seul bon Dieu. Hein? Et s'il y en a un, c'est vous, mais alors debout. Thank you.